أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للفقراء الذين أحصروا في سبيل الله ولا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. مانا يۇقىرىقى نەپىقىنىڭكى ئۆزىنى پۇقرالار ئۈچۈن بېرىڭلار. ئۇ پەقىر پۇقرا دېگەن، ئۇلار شۇنداق بىر كىشىكى، ئۇلارنى توسۇلدى، ئۇلار ئاللانىڭكى يولىدىچۇ توسۇپ قالدى. يەنى ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن دەپ ئۆزىنى شۇ يەردە نېمە قىلىپ قويدى، ئۇ چاغدا توختىتىپ قويدى. مانا ئۇلار مانا قادىر بولالمايدۇ زېمىننىڭ ئۆزىدە سەپەر قىلىشقا، ھەرىكەت قىلىشقا، سەير قىلىپ مېڭىپ، مەن ئۆزۈمنىڭ تۇرمۇشىنى قامدايمەن دېيىشكىنى بولالمايدۇ، قادىرچۇ بولالمايدۇ. مانا ئۇلارنى ئاللا تائالا نېمە، ئۇلارنى ئۇقمىغان ئادەمنىڭ ئۆزى مانا باي، بايلار بۇلار دەپ گۇمان قىلىپ قالىدۇ. نېمىشقا دېسە، ئۇلار تەئەپپۇپ، ئۆزىنى ناھايىتى ئىپپەتلىك ساقلىغانلىق جەھىتىدىن. مانا ئۇلارنى سەن تونۇيسەن، ئۇلارنىڭكى تاشقىرى ئالامەتلىرىدىن. مانا ئۇلار ئىنسانلاردىن سورىغان ۋاقتىدا ناھايىتى بەك، يەنى تىكىلىپ تۇرۇۋېلىپ ئۇنداق نېمە قىلمايدۇ، سورىمايدۇ. ۋە ئۇنداق بىر نېمە ئىنپاق قىلدىڭ سىلەر بىردە بىر ياخشى نەرسىدىن، جەزمەن ئاللا تائالا بۇنى بىلگۈچى، بىلگۈچى تۇرغۇچىدۇر. مانا ئۇنداق بىر كىشىكى ئىنپاق قىلدىلار، ئۇلار ئۆزىنىڭكى ماللىرىنى كېچە ۋە كۈندۈز، ئاشكارا ۋە مەخپىي ۋە ئاشكارا، ئاشكارىدا. مانا ئۇلار ئۈچۈن باردۇر ئۇلارنىڭكى ئەجرى، ئۆزىنىڭكى پەرۋەردىگارىنىڭ نەزىرىدە ئەجرىچۇ بار. يەنى ئۇلارغا ھېچقانداق بىر قورقۇنچ يوق ۋە ئۇلار ھېچقانداق بىر نەرسىدىن مانا غەمچۇ قىلمايدۇ، دەپ يەنە ئاللا تائالا بۇ ئايەتتە مانا مۇشۇ گەپنىچۇ قىلدى، يەنى ئىنپاق توغرۇلۇق. ئەمدى بۇ يەردە لىلفۇقارا، لىلفۇقارائىللەزىنە ئۇھسىرۇ فى سەبىلىللا. يەنى پەقىرلەر ئۈچۈندۇر دەيدۇ. پەقىرلەر ئۈچۈندۇر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېسە، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ، مۇبتىدائى مەھزۇپنىڭكى خەبىرى. يەنى نېمە دېگەن گەپ دېسە، ئۇنىڭكى مۇبتىداسى بولغان ئەس-سەدەقات نېمە مەھزۇپ. يەنى ئەس-سەدەقاتۇ لىلفۇقارائىللەزىنە ئۇھسىرۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. يەنى سەدىقىلەر، مانا ھېلىقى سەدىقىلەر پەقىرلەر ئۈچۈنچۇ بېرىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا يۇقىرىقى بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە مانا سەدىقە بېرىش توغرۇلۇق قانداق قانداق ئىش بولىدىغانلىقىنى، مانا سەدىقە بەرگەن كىشىنىڭ ئۆزى ۋە بېرىلىدىغان مالنىڭ ئۆزى مانا قانداق قانداق بولۇشى كېرەك دېگەن مۇشۇ سەدىقە بەرگەن ۋاقتىدا سەدىقە ئالاقىدار بولغان ئاداب ئەخلاقنىڭ ئۆزىدىچۇ توختالدى. يەنى سەدىقە بېرىڭلار دېدى. سەدىقە بەرگەن ئادەم مۇنداق بولۇشى كېرەك. ئەگەر ئۇنداق بولماي، مۇنداق بولۇپ قالسا، ئۇ بولمايدۇ. سەدىقە بېرىلگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى ناھايىتى نېمە بولغاي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوبدان بولغاي دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ مەزمۇندا يۇقىرىدىكى ئايەتلەرنىڭ ئۆزىدە 10 نەچچە ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتە مۇشۇ ئۈستىگە توختالدى. توختىغاندىن كېيىن، يەنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم شۇ يۇقىرىقى ئايەتنىڭكى مەزمۇنىنى ئوقۇپ، چۈشىنىپ، شۇنداق قىلغاندىن كېيىن، ئانداق بولغان بولسا، بىز ئەمدى سەدىقە بەرسەك شۇنداق جىق ساۋاب بولىدىكەن. مانا سەدىقە بەرگەن ئادەم رەسمىي ئاللا رىزالىقى ئۈچۈن قىلىشى كېرەككەن. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ نېمە بولىدىكەن؟ ئۇ سەدىقە ساۋابى يوقاپ كېتىدىكەن. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، قانداق نەرسە بولسا، ئۇنى بېرىشىمىزچۇ كېرەككەن. جەزمەن مۇشۇنداق بەرمىسەك، ئۇ چاغدا ئۆزىدە بۇچۇ بولمايدىكەن. مەيلى ئۇ سەدىقىنىڭ ئۆزى ۋە زاكات بولسۇن ياكى ئۇ نەپلىچۇ بولسۇن. مانا زاكات بېرىش ئۈچۈن يۇقىرىدا ئوقۇپ كەتتى، تۈگىدى، پەرزنىڭكى ئۈستىدە توختالدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر نەرسە كېرەكنى، بۇ نەپىقىنى ئەمىسە قانداق خەير-ئېھساننى نەگە بېرىمىز دېسە، ئۇ چاغدا بۇ سوئال چىقىدۇ. سوئال چىققاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، لىلفۇقارا، كىمگە بەردىڭىز؟ پەقىر كىشىلەرگە بېرىسىز. يەنى پەقىر كىشىلەرگە. ئۇ چاغدا ئىمام سۇيۇتى دەيدۇ، لىلفۇقارائنىڭكى بېشىدا ئەس-سەدەقات دېگەن مۇبتىدا نېمە؟ مەھزۇپ ئۇ بار دەيدۇ. يەنى ھېلىقى بەرمەكچى بولغان سەدىقىنىڭ ئۆزى بېرىدىغان جاي تۆۋەنكى جايدىن ئىبارەت بولغان، تۆۋەنكى كىشىلەر بىلەن مۇتتەسىپ بولغان كىشىلەرگىچۇ ئۇ زاكا نېمىنى، نەپىقىلەرنى ئۇ يەرگىچۇ بېرىسىز. مانا بېرىدىغان يېرىڭىز مانا مۇشۇ، دەپ ئاللا تائالا بۇ يەردە بۇنىچۇ نېمە دەۋاتىدۇ، دەۋاتىدۇ ئەمدى. يەنى سىلى سەدىقىنى ياكى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھىنىڭ دېگىنىدەك، ئۇ چاغدا مۇبتىدانىڭ ئۆزى مەھزۇپ بولۇپ، ئەس-سەدەقات لىلفۇقارا دېگەن گەپ بولسا ھەم بولىدۇ. ياكى بولمايدۇ، لىلفۇقارانىڭ ئۆزى مۇتەئەللىق، جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەنفىقۇ. يەنى يۇقىرىقى ئاشۇ نەپىقىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق، مۇشۇنداق قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن شۇ نەپىقىنىڭكى بېرىدىغان جايى قايە؟ جاي. كىم؟ فۇقارالارغا بېرىڭلار دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا لىلفۇقارانىڭكى جار مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇپ بولۇپ، نېمە دېگەن گەپ ئۇ چاغدا؟ ئەنفىقۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىقى ئاشۇ نەپىقىنىڭكى ئۆزىنى مانا كىمگە بېرىدىكەنمىز؟ پەقىر كىشىلەرگە بېرىدىكەنمىز. پەقىر دېگەن كىم ئۇ؟ يەنى غېرىب، پەقىر، فۇقارا دەيمىز. ئۇ پەقىر كىشىلەرگە بېرىسىزكى، ئۇ پەقىر ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامدىيالمايدىغان، ئەمما ئۇ تېنى ساغلام، مانا مۇشۇنداق فىقرەتتىن كېلىدۇ. ئەسلى فىقرەت دېگەن گەپنىڭ ئۆزى ما ئومۇرتقا دېگەن گەپ. ئومۇرتقىنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆزى ئىشلەپ، ئېگىلىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مانا ئۇ قولدا پۇل بولمىغاندىكىن. مانا ئاشۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ موھتاج كىشىنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ پەقىر دەپچۇ ئاتالدى. مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەيلى ئۆزىنىڭكى بىر، ئۇ ئېھتىياجى قامدىغۇدەك ئۇنداق ھېچقانداق بىر نەرسە يوق بولسۇن. ياكى يوق بولسىمۇ ئۇ نەرسە نېمە قىلىدىكەن؟ ئۇ ئادەم يەتمەيدىغانچۇ بولسۇن. مانا مۇشۇلارنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا پەقىرلەر بولىدۇ. شۇ سەدىقە نېمىنىڭ ئۆزىنى پەقىرلەرگىچۇ بېرىسىز. ئۇ پەقىرلەر ئەمدى شۇنداق بىر كىشىلەركى، ئۇ قانداق، نېمە ئۈچۈن پەقىر بولۇپ قالدى ئۇلار؟ نېمە ئۈچۈن پەقىر بولۇپ قالدى دېسە، ئۇلار دەيدىكى، ئاللا تائالا، ئەللەزىنە ئۇھسىرۇ فى سەبىلىللا. مانا ئۇ پەقىر كىشىلەر، پەقىر بولۇپ قېلىشلىق سەۋەب. چۈنكى لىلفۇقارائى جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ بولغاندىكىن، ئۇ چاغدا مۇبتەدا مەھزۇپ خەبىرى بولغاندىكىن، ئۇ فۇقارا دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا مەۋسۇپ. ئەللەزى ئۇنىڭكى نېمىسى؟ سىلىسى. سىلىسى بولغاندىكىن ئۇ نېمە؟ فۇقارا دېگەنى مەۋسۇپ. ئەللەزى ئۇنىڭ نېمىسى؟ سۈپىتى. سۈپەت بولغاندىكىن بىز ئوقۇدۇق. بىر ئىشنىڭكى ئۆزىنى سۈپەتلەپ كەلگەن بولسا، ئۇنىڭدا بىر قانچە مەقسەتچۇ بولىدۇ. دېگەنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا سۈپەتنىڭكى بىر نېمىسى، نېمىتى، نېمە سۈپەتلەپ كەلتۈرىمىز بىر نەرسە دېسە، بايان قىلىپ بېرىش. چۈنكى مۇخاتەپ بولغان ئادەمنىڭ ئۆزى، ھېلىقى مەۋسۇپ بولغان نەرسىكەرنىڭكى ھېلىقى سۈپىتىچۇ بىلىپ بولالمايدۇ. بىلىپ بولالمىغاندىكىن ئۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سۈپەتنىچۇ كەلتۈرىمىز. مەسىلەن، كەلدى ئابدۇللا دەپتۇ. كەلدى ئابدۇللا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللانىڭ كىم ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ۋاي، ھېلىقى داموللام ئابدۇللا قاراجىم ياكى ئابدۇللا داموللام كېپتۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، بۇ داموللام دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئاشۇ مۇخاتەپنىڭكى ئۆزىگە نېمە قىلدى؟ ئۇنى مۇبەييەن بولغان نەرسىگە بايانچۇ قىلىپ بەردى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ھەم نېمىسى بولىدۇ؟ سۈپىتى نېمە؟ ئىللىتىچۇ بولىدۇ. پەقىر نېمە ئىش قىلىپ قالدى؟ پەقىر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەردە ئۆزىنى نېمە قىلىپ ئۇنى توختىتىپ، مەن جىھاد قىلىمەن، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمەن، ئىسلامىي دۆلەت قۇرىمەن، ۋەتىنىمىزنى ئازاد قىلىمەن، مۇستەقىللىققا ئېرىشتۈرىمەن دەپ ئۆزىنىڭكى بارلىقىنىڭكى ئۆزىنى ئۇ جىھادنىڭكى يولى بولغان ئاشۇ يولنىڭ ئۈستىگە نېمە قىلدى ئۇلار؟ ئۆزىنى ھەسرە قىلىپ ئۇ يەردە شۇ توپلىدى، توختاتتى. مانا مۇشۇ خۇسۇسىيەتكە ئىگە بولغان كىشىلەرگە نېمە قىلىڭلار؟ پەقىر بولۇشى شۇتى، شۇ يەرگىچۇ بېرىڭلار دەپ ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۇھسىرۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇھسىرۇ دېگەن گەپ ئەھسەرە يۇھسىر ئىھسارا دېگەن گەپ نېمە قىلدى؟ توختاتتى. يا نېمە قىلدى ئۇ يەردە؟ ھەبس، ئۇ يەردە سولىنىپ قالدى، توختاپ قالدى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدە بولغان بولىدۇ. يەنى ئۇ كاپىر بولغان، ئۇ ھېلىقى پەقىر بولغان كىشىلەرنىڭ ئۆزى تۆۋەندىكى ئالتە خىل سۈپەتلەر مۇتتەسىپ بولغان كىشىلەر. ئۇنىڭكى بىرىنچىسى پەقىر ئەمدى ئۇ. ئىككىنچىسى، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ، مەن ئۆزىنىڭكى نېمە قىلار، ھەسىر قىلىنغان ئۇ كىشى. يەنى ئۇ كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنى ئاللانىڭ يولىدا نېمە قىلدى، ئۇ يەردە توختاتتى. ئۇ يەردە توختىتىپ، مەن جىھادلا قىلىدىغان كىشى، پەقەت ئىلا كەلىمەتۇللانى ئالىي قىلىمەن ياكى بولمايسا ئىلا كەلىمەتۇللا ئالىي قىلىشتىن باشقا، يەنى ئىسلامنىڭكى دىنىنىڭكى ئۆزى مەنپەئەتىنىڭكى ئۆزى تەرەققىي قىلدۇرىمەن. مېنى تەبلىغ قىلىمەن، ياكى بولمايسا ئوقۇتىمەن، ياكى ئوقۇيمەن، يا تەرجىمە قىلىمەن، ياكى يازىمەن دېگەندەك مۇشتاق نەرسىلەرنىڭ ئۆزى ئاللانىڭكى يولىدا بولۇپ، يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلغان بولۇپ، بۇنىڭكى ئەڭ يۈكسەك دەرىجىسى نېمە؟ جىھاد. ئۇنىڭدىن باشقا، مانا ھازىر دېگىنىمىزدەك، يەنى پىكرىي نېمە؟ جىھاد. ئىلمىي نېمە؟ جىھاد. شۇنداق بىر قىلىش ئارقىلىق قىلىنغان نېمە ئۇ؟ ئۆزىنى شۇنى توختىتىپتۇ. مانا شۇنى توختىتىپتىكى، مانا بالىنى ئوقۇتىمەن دەپ، ئۆزىنىڭكى مانا ئاشۇ ئۆمرىنى شۇنىڭغا ئۆتكۈزۈپتۇ، تىجارەت ياكى ئىشلەپ قالماي. ياكى بولمايدۇ، بالا ئوقۇتىمەن، ياكى بولمايدۇ، ئۇ بالىنىڭ ئۆزى ئوقۇيمەن. دىنىي ئىلىمنى ئوقۇش ئارقىلىق ئاللانىڭكى دىنىنى ئۆزەم بىلىش، ئوقۇش بىلەن بىرلىكتە ئۆزەم ئۆگىنىپ، ئەمەل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى كىشىگە يەتكۈزىمەن دېگەن مەقسەتتە ئوقۇپتۇ. نېمە قىپتۇ بۇ؟ شۇنداق كىتابنى تەرجىمە قىپتۇ، مانا ئۆمرى كېتىدۇ ياكى ئۇنىچۇ يېزىپتۇ. شۇنداق تەشۋىقات ئېلىپ بېرىپتۇ. ئۆزىنىڭ ئىشىنى ھەممىنى توختىتىپ، شەخسىي ئىشنى پۇل تاپىدىغان، ئىشلەيدىغان. مەن بۇنى قىلىدىغان كىشى دەپتۇ، ئۇ كىشىنىڭ ئۆزى ساختىكار ئەمەس. رەسمىي شۇ ئىشنىڭكى ئۆزىگە نېمىسى بار، لاياقىتى بار. ھەم سالاھىيىتى بار. ھەم لاياقەت، ھەم سالاھىيەت بار تۇرۇقۇم بۇ ئادەم شۇنداقچۇ قىپتۇ. ئەمما ئۇنى مەن قورسىقىم باقىمەن، قورساق باقىمەن دېمەستىن، ئۇ ئادەمنى قورساق باقسىمۇ بۇ ئىشنى قىلماي، يەنە بىر ئىشنى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ قورسىقىنى، بالا-ۋاقىلىرىنى مانا بېقىپ، ئۇنىڭدىن باشقا باي بولۇپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى بۇ ئادەملەر شۇ ئىشنى قىلىمەن دەپ نېمە بولۇپ قالدى؟ ئەمدى ئۇلار نامرات بولۇپ قالدى. نامرات بولۇپ قالغاندىن كېيىن ئاشۇ خەير ئېھساننىڭ ئۆزىنى مانا ئاشۇ مۇجاھىد، ئۇنىڭدىن باشقا مانا ئىلمىي ۋە پىكرىي خىزمەت قىلىۋاتقان، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىگە، ئەمگەك قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىگە نېمە قىلىسىز؟ بېرىسىز. مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭ؟ بېرىسىز ئۇ سەدىقە ئېھساننى دەيدۇ ئەمدى. يەنى ئۇھسىرۇ فى سەبىلىللا دېگەن گەپ ئىمام سۇيۇتى دەيدۇ، ھەبەسۇ ئەنفۇسەھۇم ئەلەل جىھاد. يەنى توختاتتى، ھەبس دېگەن نېمە قىلدى؟ سولىدى دېگەن گەپ. سولىدى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆزىنى نېمىگە؟ جىھادقا سولىدى. يەنى جىھاد قىلغان كىشى، ئاللانىڭكى كەلىمىسىنى ئالىي قىلىدىغان كىشى، شۇنداق قىلىش ئارقىلىق مەن ئىسلامىي دۆلەت قۇرىمەن، بۇنداق قىلىش ئارقىلىق ۋەتەننى قۇتقۇزىمەن، مانا ياكى شۇنى تىكلەيمەن، شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ ئادەمنى قالغان ئىشنى قىلماي، ھەممە ئىشنى ئۆزى ئاشۇنىڭغا نېمە قىپتۇ، ئۇلار ئاشۇنىڭغىچۇ توختىتىپتۇ. توختاتقان بولسا، مانا ئۇلار كەمبەغەل بولىدۇ. شۇ سەۋەبتىن نېمە بولۇپ قالىدۇ؟ كەمبەغەل بولۇپ قالىدۇ. ئۇ يەيدۇ، ئۇ ئادەم ھاۋا بىكار يېمەيدىغان بىر نېمە ئەمەس، ئۇ پەرىشتە ئەمەس. ئۇنىڭ بالا-ۋاقىلىرى بار. ئۇنىڭكى شۇ ھەممە نەرسە يەيدىغان، بازاردا ئېلىپ قالىدىغان بىر نەرسىسى بار. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق جەھەتتىن كەمبەغەل بولۇپ قالغان كىشىلەرنىڭ ئۆزىگە بىرىنچى بولۇپ مۇشتاق نەرسىگە شۇ كىشىگە شۇ بېرىڭلار. ئەڭ مۇۋاپىق يەر مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. نېمە مۇشۇ؟ ئەمدى بۇ دەيدۇ ئىمام سۇيۇتى، چۈشتى بۇ ئايەت، ئەھلى سۇپپە ھەققىدە نېمە قىلدى؟ چۈشتى. ئەھلى سۇپپە دېگەن، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بۇ سۇپپىنىڭكى نېمىسى؟ سۇپپە كىشىلىرى. سۇپپىدا تۇرىدىغان، يېتىپ قوپىدىغان كىشىلەر دېگەن گەپ. مانا بۇلار 400 كىشى ئىدى مۇھاجىرلاردىن. مۇھاجىرلاردىن 400 كىشى ئىكەن. يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان. ئۇنىڭكى يېنىدا ھېچقانداق بىر پۇل، بىر نەرسە، ئىقتىسادچۇ يوق. ئاشۇ قۇرۇق قول سەپلا پۈتۈن مال-مۈلكىنى ھەممىنى ئۇ يەردە تاشلاپ، ئۆزىنىڭكى جېنىنى يالغۇز ئېلىپلىچۇ كەلگەن ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تۇرىدىغان جاي يوق. پۇل تۇرغان جاي بولۇش ئۈچۈن پۇل كېرەك. ئۇنى بىر يەرنى ئېلىش ئۈچۈن. ئەمدى ئۇنى يېيىش ئۈچۈن ئۇنىڭغا نېمە ئۈچۈن پۇل كېرەك؟ پۇل يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى بەزەنلىرى ئەگەر ئۇنىڭدىن بۇرۇن بىر تىجارەت ياكى بىر ھۈنەر بولغان بولسا، مانا ئۇلارنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ئەنە ئاشۇ ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك، ماڭا نېمە قىلىپ قويۇڭلار، باشقا ساھابىلەردەك بازارنى كۆرسىتىپ قويۇڭلار ياكى نېمە قىلىڭلار دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاران تۇرمۇشى نېمە قىلغان، قامداۋاتقان ئىنسانلار. مانا مۇشۇنداق نېمە ئىدى ئۇلار، كىشىلەر ئىدى. مانا بۇلارنىڭكى ئۆزى، مانا أرصدوا لتعلم القرآن. مانا ئۇلار نېمە قىلدى؟ قاراتتى ئۇلار ئۆزىنى قۇرئاننى ئۆگىنىش ئۈچۈن. ئەمدى ئۇلار باشقا ئىش قىلماي، دۇنيانىڭكى بولمىسا ھەر ساغلام كىشىلەر ھەممە نەرسىنى بىلىدۇ. ئەمما بۇلار، مەن قۇرئاننى ئۆگىنىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قۇرئاننى ئۆگىنىمەن دەپلا، ئۆزىنىڭكى ئاشۇ ۋۇجۇدىنى، پۈتۈن ھايا ۋاقتىنى ئۆزىنى ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ قاراتتى. أرصد يرصد نېمە قىلدى؟ ئۇنىڭغا قاراتتى. ئاشۇنىڭغىچۇ توختاتتى ھەم أرصد بىر قاراتتى دېگەن گەپ، بۇنداق قارىپ، رەسەدە رەس دەيدۇ، يەنى قارىدى دېگەن گەپ. أرصد نېمە قىلدى؟ قاراتتى. يەنى ئۆزىنى ئاشۇ نەرسىگە قارىتىپ ئىلىم ئۆگىنىشكە. بۇلارنىڭ ئۆزى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇنداق قارشىلىقى نېمىشقا ئۇنداق ئۇ ئەھلى سۇپپە بولۇپ قالغان بۇلار دېسە، والخروج مع السرايا. يەنى ئۇلار ئۆزىنىڭكى، مانا ئۆزىنى ئۇلار قاراتتى، بىرسى قۇرئان ئۆگىنىش. چۈنكى قۇرئان ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى، ئۇ يادروسى. ئاللا تائالادىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشىدۇ. ئىككىنچىسى، ئۇلارنىڭكى ئۆزى ئەگەر قوشۇن بېرىش بىر يەرگە كېلىپ قالسا، شۇنىڭغا چىقىش ئۈچۈن بىز ئاشۇ رەسمىي، مەن ئاشۇ نېمە بار، تەييارلىق ھالەتتە تۇرغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالام بارتى يا ئۆي بىر نەرسە تۇتۇپ قالساق، ئۇ چاغ بالىۋام بارتى ياكى بىر ئىش بارتى دەپ قالغان گەپ. ئۇنداق بىر ئىشنى قىلماي، مەن جىھاد قىلىمەن، ئۇرۇش قىلىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە قوشۇن بۇ نەرسە ئەۋەتسە، شۇ يەردىكى ۋاقىتتىكى شۇ مۇسۇلمانلارنىڭكى ئاۋانگارت، ھەممە ئىشنىڭكى ئالدىدا ماڭغان پىداكار مۇشتاق شۇ كىشى بولىمىز. بىز ھەممە نەرسىمىزنى شۇنىڭ ئۈچۈن ئاتىغانتۇق دېگەن نېمىلەيتتى ئۇلار كىشىلەرچۇ ئىدى، ئەھلى سۇپپە دېگەن. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ھەققىدە مانا مۇشۇ ئايەتلەر چۈشۈپ، نېمە دېدى؟ ھەي مۇئمىنلار، شۇ يۇقىرىقى بەرمەكچى بولغان سەدىقىنىڭكى ئۆزىنى، خەير ئېھساننىڭ ئۆزىنى، مانا مۇشۇنداق ئىشنى دەپ كەمبەغەل بولۇپ قالغان ئاشۇ كەمبەغەللەرگە بېرىڭلار. بەرسەڭلار، مانا ئەڭ يۇقىرى دەرىجە ساۋاب بولۇپ، مانا ئاشۇ يۇقىرىقىدەك ساۋابنىڭ قانداق بولغانلىقى ئايەتتە دېيىلدى. مانا شۇنداق سۈپەتلەر مۇتتەسىپ بولۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ساۋاب يەنە دەل ئۆز جايىغا يەتكەن بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭ چۈشۈش سەۋەبى پەقەت ئاشۇ بولغان بولسىمۇ، 400دەك ئاشۇ ھېلىقى ئەھلى سۇپپىدىن ئىبارەت بولغان ساھابىنىڭ ئۆزىگە چۈشكەن بولسىمۇ، بۇ خاس بولسىمۇ، لېكىن بۇ نېمە ئۇ؟ ئام. بۇنى ئۆلىمالىرىمىز شۇنداقچۇ دەيدۇ. بۇ ئام بولۇپ، ھەر قانداق بىر ئادەم، مەن رەسمىي ئىلا كەلىمەتىللا ئۈچۈن مەن جىھاد قىلىمەن دەپ، ئۆزىنى جىھادقا ئاتاپ، جىھاد مەيدانىدىچۇ تۇرۇپتۇ. جىھاد سېپىدىچۇ ئۆزىنىچۇ ئاتاپتۇ. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ دىنىي ئىلىمنى ئۆگىنىمەن، ئۆگىنىمەن دەپ، مانا شۇ ئېلىپ بەتەن چوڭ كىچىكچۇ مۇشۇ. ئۇنىڭدىن چوڭچۇ مانا يۇقىرى دەرىجىلىك ئىلىمنى ئۆگىنىپ، مۇشۇنداق چۈشىنىپ ئەمەل قىلىپ، مۇشۇنداق قىلىمەن دەپتۇ. ئۇنىڭدىن باشقا بۇنى ئۆگىتىمەن دەپتۇ. ياكى ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەم مەن ئۆگىنمىگەنلىرىمنى ئۆزىنى مەن يازدىم، يازىمەن دەپتۇ. ياكى تەبلىغ قىلىمەن دەپتۇ. دېگەندەك، ياكى تەرجىمە قىلىمەن دەپتۇ. ئوبدان كىتاب بولسا، مانا ئۆزەمنىڭ تىلىغا دەپ، ئۆزىنىڭكى ۋاقتىنى ئۆزىنى شۇنىڭغا شۇ ئاتاپتۇ. ئاتاشنىڭكى ئۆزىدە ئەمدى بۇ ئادەم بۇنى قىلغاندىن كېيىن ئەمدى ئۇ ئادەم ئىشلىمەيدۇ، تىجارەتچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن، بۇنىڭغا ئاتىغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭغا مانا خەير ئېھسان ۋە زاكاتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق يەرگىچۇ بېرىشچۇ كېرەك. نېمە دەيدۇ؟ مۇشۇنداق بېرىشى كېرەك. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم جاي شۇ ئەھۋالغا قاراپ نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىدۇ. نېمە قىلىدۇ؟ مۇقىملىشىدۇ. ئەمدى رەسمىي مانا كاپىر بىلەن ئۇرۇش بولۇپ قالغان ۋاقتىدا، شۇ ۋاقتىدا يەنە ماۋۇ نېمە قىلدى، ئوقۇيمەنتى، ئوقۇتۇۋاتىدۇ يا بىر ئىش قىلدى ياكى تەشۋىقات ئىشلىرى، مەن نېمە شۇ ئىشنى ئىشلەۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇلارنىڭكى قۇرۇپ، بۇ يەرگە قويۇپ، ئانى قىلىپ بېرىمەن دېگىلى بولمايدۇ. دېسەكچۇ بولمايدۇ. ئۇ چاغدا دۈشمەننىڭ ئۆزى باستۇرىمەن دەپ كېلىۋاتقان. نېمە قىلغان؟ باستۇرىمەن دەپ كېلىۋاتقان. باستۇرىمەن دەپ كېلىپ، ئاشۇ تەھدىت قىلىپ قالغاندىكىن، ئۇ چاغ دەرھال ئۇلارنى قورال ئېلىپ، مانا ئۇلارنىڭكى ئىسلام دۆلىتىنى ئۆزىنى مۇداپىئە قىلىشى ئۇ يەرگە بېرىش ئەڭ مۇھىم. ئەمدى بۇ ئىش بولماپتۇ. بۇ ئىش بولماي، ئۇنىڭ دۆلىتى بار، ئىسلامىي دۆلەت. ئۇ چاغدا ئاندىن قانۇن بېرىدىغان گەپ، يەنە شۇ مۇسۇلمان بولغان خەلقلەرنىڭ ئۆزىنى ئىسلام دىنىنىڭكى رەسمىي تەلىماتىنى ئۆگىتىش ئۈچۈن قانداق قىلىمىز ئەمدى؟ ئۆگىنىش كېرەك. ئۆگىتىش كېرەك، سۆزلەش كېرەك، دېيىش كېرەك، ئورگان قۇرۇش كېرەك. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىكىدەك نېمە؟ تەشۋىقات ئورنى قۇرۇش كېرەك. مانا، رادىيو، تېلېۋىزور، گېزىت، ژۇرنال. شۇنىڭدەك نېمە ئۇ؟ مەتبەئەخانا دېگەنلىدەك، باسمىخانا دېگەنلىدەك، ئاشتاق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى تۇرغۇزۇش كېرەك. شۇ يەرگە نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز يەنە. بۇچۇ شۇ. ئەمدى لا يستطيعون ضربا. مانا ئۇلار ئۆزىنى ئاللا يولىدا ئىش قىلىمەن، مۇشۇنداق دەپ ئۇلار توختىتىپ قويدى. ئاندىن بۇلار مانا قادىر بولالمايدۇ ئۇلار نېمە قىلىشقا؟ ئۇرۇشقا. يەنى پۇت-قولىنى مۇشۇنداق ئۇرۇپ، يەنى ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلىشقا نەدە؟ زېمىندا. زېمىندا مۇشۇنداق مېڭىپ ھەرىكەت قىلىشقا بۇلار قادىر بولالمايدۇ. مەسىلەن، نېمە ئۈچۈن؟ تىجارەت ئۈچۈن، تۇرمۇش نېمە قىلىش ئۈچۈن؟ تۇرمۇشنى قامداش ئۈچۈن. مائاش. ئۆزىنىڭكى، ئۆزى، ئائىلىسىنىڭكى تۇرمۇش قامداش ئۈچۈن. بۇ ئادەملەر زېمىننىڭ ئۆزىدە ھەرىكەت قىلىپ ئەمدى ماڭاي دېسە، بۇلار ئۆزى نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا قادىر بولايدۇ. نېمىشقا؟ لشغلهم، يەنى سوئال ۋە تەركى دەيدۇ. مانا ئۇلارنىڭكى ئۆزى نېمە؟ لشغلهم عنه بالجهاد. مانا ئۇلارنىڭ ئۆزى، مانا بۇ تىجارەت ياكى تۇرمۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىدىن يۈز ئۆرۈپ، جىھادقا نېمە قىلغانلىقى ئۈچۈن، جىھادنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئىشتىن يۈز ئۆرۈگەن. يۈز ئۆرۈگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىشلار، بۇ ئىشنى قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن بۇلار مۇشۇ سەۋەبتىن نېمە بولۇپ قالغان، ئاندىن كېيىن بۇلار كەمبەغەل بولۇپ قالغان. سەن بۇ كىشىنىڭكى ئۆزىگە نېمە قىلغىن، ئۇنىڭغا مۇشۇ يەرگە بەرگىن، مۇشۇ يەرگە بېرىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئەمدى تۆتىنچىسى، بەشىنچىسى. بىرسى كەمبەغەل، ئىككىنچىسى ئاللا يولىدا دەپ ئۇ ئادەم ئۆزى ئىش قىلىمەن دەپ قىلغان ئادەملەر، ئادەم بولۇپ قالغان، نېمە، ئاشۇ كەمبەغەل بولۇپ قالغان. ئۈچىنچىدىن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى سەپەر، تىجارەت قىلىمەن دېسە، ئۇ چاغدا ئىشلەيمەن دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلالمايدۇ، كۈچەتمەيدۇ. چۈنكى پۈتۈن ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، ئۆزى نېمە قىلغان، ئاشۇ يولغا ئاتىۋاتقان. ئەمدى تۆتىنچىسى، سىلەر ئۇلارنى، ئۇلارنىڭكى ئۆزى جاھىل. يەنى ئۇلارنىڭ ئۆزى بىر نەرسە بىلمەيدىغان ئادەم نېمە دەپ گۇمان قىلىدۇ؟ مانا بايلاركەن بۇلار دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ گۇمانچۇ قىلىدۇ. ئەمدى بۇلارنىڭكى بۇنداق گۇمان قىلىشى، نېمىشقا ئۇنداق گۇمان قىلىدۇ ئۇلارنى؟ ئەسلى كەمبەغەل دېگەن بىچارە، مۇشۇنداق پايپۇسلاپ يۈرىدىغان كېرەك. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداقچۇ ئەمەس، تاشقى كۆرۈنۈشى. بۇنى ئۇ بىلمىگەن ئادەم ئاشۇنداق گۇمان قىلىپ قالىدۇ. يەنى جاھىل. ئۇ نېمە دەپ گۇمان قىلىپ قالىدۇ؟ ۋاي، بايكەن ئەمەسمۇ بۇنى، بىر نەرسە بەرمىسەك بولۇپ قالىدىكەن دەيدىغان ئادەممۇ بار. نېمىشقا؟ ئۆزىنى بۇ ئادەم ئىپپەت تۇتۇپ، مەن خەقنىڭ ئالدىغا بېرىپ، مەن مۇشۇ قولۇمنى ئۇزارتىپ، مەن مۇشۇنداق قىلىمەنمۇ؟ بولدى، جاپا تارتسام مەيلى، مۇشۇنداق جىھاد قىلىمەن، مۇشۇ ئىشنىچۇ دىن ئۈچۈن، مۇشۇنداق خىزمەت ئۈچۈن قىلىمەن، دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. مۇشۇ قىلىشتىكى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئۆزى ئىپپەت تۇتىمەن، خارلانمايمەن. مەن ئاللا تائالا بەرگەن مۇشۇنداق مۇجاھىد ھەم ئالىم، مۇشۇنداق خىزمەت قىلغان، دىن ئۈچۈن تەشۋىقات ئېلىپ بارغان ئادەم بولغاندىكىن، مەن ئىككى كىشىنىڭ ئارىدا تۆۋەن كىرىپ ئۇنداق قىلمايمەن دەپ ئاشۇنى قىلماي. ئەمدى جاھىل بولغان ئادەم، ئەگەر مۇنداق بىر ئازراق بىر تەجرىبىسى ياكى ھوشيار بولغان ئادەم بۇنى بىلىپ قالىدۇ تۆۋەن دېگەندەك. لېكىن بۇ ھېچنېمە بىلمەيدىغان ئادەم شۇ، ۋاي، باي ئادەمكەن بۇ دەپ قالىدۇ. مۇشۇ يەرگىچۇ نېمە قىلىڭلار؟ بېرىڭلار. يەنى ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى مانا ئىپپەت ساقلىغانلىق جەھەتتىن سوئال سوراشتىن ۋە ئۇ نېمە قىلىشتىن، سوئالنى تەرك ئېتىشتىن. بىر ئادەمنىڭ قېشىدا تىلەمچى قىلىپ بىر نەرسە بەر دېيىشتىن. شۇنىڭدەك ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مانا تەرك ئېتىپ، مەن قىلمايمەن دېيىشتىن نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەم ئۆزىنى ئىپپەت تۇتىدۇ. ئىپپەت تۇتۇپ ئۇنى مەن ئادەمنى ئالدىدا خار بوپچۇ قىلمايمەن دەيدۇ. مانا دەيدۇ، مانا بەشىنچىسى ئۆزى، سەن ئۇلارنىڭكى ئۆزىنى، مانا ئۇ نېمە بىلەن، ئۇلارنىڭكى تاشقى كۆرۈنۈشى بىلەن نېمە قىلىسەن، ئۇنى تونۇيسەن. يەنى ئۇلارنىڭكى نېمىسى بىلەن؟ ئالامەتلىرى بىلەن تونۇيسەن. مانا يۇقىرىدا جاھىلنىڭ ئۆزى مانا باي دەپ گۇمان قىلىدۇ دېدى. مانىڭدا مانا ئۇلارنىڭكى ئۆزىنى مانا نېمە دەپ تونۇيسەن؟ تاشقى ئالامىتىنىڭ ئۆزىدىن. تاشقى ئالامىتىنىڭ ئۆزىدىن نېمە ئۇ؟ تاشقى ئالامىتىنىڭ ئۆزىدىن. مانا ئۇلارنىڭكى تاشقى ئالامىتىنىڭ ئۆزىدىن شۇنداق ئۇ كەمبەغەلكەن دەپ ئۇنى ئۇقىسەن. بۇ نېمە ئۇ؟ پاراسەت. ئەمدى ئايەدە باي دەپ گۇمان قىلىپ قالغان جاھىل. ئۇ بىلمىگەندىكىن شۇنداق بىر نەرسىگە قارايدۇ، ئۇنداق تەپەككۇر قىلىش، ئىزدىنىش، ئۇنداق ھېلىقى پاراسەتلىك ئىلىم دەيدىغان بىر نەرسە يوق. ئەمما ما يەردە يەنە بىرسى، شۇنداق ئادەملەر ئۆزى تاشقى ئەھۋالى ئاشتاق بولسىمۇ، شۇنداق بولسىمۇ، شۇنداق قاراپلا، ھە، ئانداق بولغان بىلەن بۇ ئادەم ئۆزى، ما ئىشنى قىلىۋاتسا كۆردۈڭلىما؟ ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىمەن، ئۇرۇش قىلىمەن، كىتاب يازىمەن، ئوقۇيمەن، ئۆگىتىمەن دەپ، مېنى تەبلىغ قىلىمەن، كىتاب تەرجىمە قىلىمەن، يازىمەن، ھە، تەشۋىقاتچى ئورگانلىرى ئىشلەپ مۇشۇ ئىشنى قىلىمەن دەپتۇ. دېگەندىكى بۇنىڭكى ئۆزىنى ھوشيار ئادەمنىڭ ئۆزىچۇ ئانى تەپەككۇر قىلىپچۇ ئۇقۇپ قالغان گەپ. ئۇقۇپ كىرىپ، ئاندىن بۇنداق يۈرسىمۇ، ھە، مۇشۇ دەپ قاراپ باقسا، بۇ يەردە تىجارىتى يوق، يا بۇ يەردە ئىشلىمەيدۇ، 24 سائەت مۇشۇ ياكى كېچىمۇ كۈندۈز مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ كېتىپ بارىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا بۇ ئادەم قولىدا جەزمەن پۇل يوق دەيدىغان مۇشۇنداق نېمىلەر ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭ ئۆزىلا ئاشۇنداق ئادەمنى تونۇپ قالىدۇ. شۇنداق ئادەملەرگە نېمە قىلىڭلار، بۇنى بېرىڭلار دەيدۇ ئەمدى. يەنى سىماھۇم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئىمام سۇيۇتى؟ ئالاماتۇھۇم، يەنى ئالامەتىھىم. ئۇلارنىڭكى ئالامەتلىرى، بەلگىلىرى بىلەن نېمە قىلىدۇ؟ تونۇيدۇ. نېمىتى ئۇ؟ ئۆزىنى كەمتەر تۇتۇۋاتقان، شۇنداق ئۇ ئادەمنىڭ ئۆزى تىرىشىپ، تىرمىشىپ قىلىۋاتقاننىڭكى ئىزىنى. قاراپ باقسا تىرىشىۋاتقان، يا قوللىرى بىر خىل، بىر يەردە شۇنداق ھەرىكەتچان، ئۇنداق بولغاندىكىن كىيىملىرى يىرتىق-يۇرتۇق، يا قوللىرى شۇنداق نېمە. ھە، ما ئادەمنىڭ ئۆزى بەك ھەرىكەتلىك شۇ قىپتۇ. مۇشۇنداق كۈرەش قىلىمەن دەپ، جىھاد قىلىمەن دەپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ دەپ، ئاندىن كېيىن شۇ ئىشنى قىلىۋېتىپتۇ. باشقا ئادەمدەك ئۇنداق لاغايلاپ يېتىپ، مەن مۇجاھىد ياكى مەن نېمە دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دېمەستىن، ئۇ ئادەم پۈتۈن ئۆزىنىڭكى ئاشۇ كۈچى يېتىدىغان نەرسىلەرنىڭ ئەڭ يۇقىرىسىنى ئىشلىتىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋېتىپتۇ. مانا قىلىۋاتقاندىن كېيىن مانا مۇشۇنداق قارىساق، جەزمەن بۇ ئادەم كەمبەغەلكەن دەپ، كەمبەغەل بولۇپ قېلىشىغا سەۋەب مۇشۇ ئىكەن دەيدۇ. شۇڭا شۇنداق كىشىلەرگە نېمە قىلىڭلار، ئۇلار كەمبەغەل بولۇپ قېلىش شۇ. شۇ يەرگە شۇ بېرىڭلار دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، لا يسألون الناس إلحافا، ئالتىنچى خىل سۈپەت. بۇ كەمبەغەل بولۇپ قالغان كىشىلەرنىڭكى ئاشۇنداق بولۇشىنىڭ ئۆزى يەنە، ئۇلار ئىنسانلاردىن ھەددىدىن زىيادە تىك تۇرۇپ ئۇنداق نېمە قىلالمايدۇ، سورىۋالمايدۇ، سورىمايدۇ دەيدۇ. يەنى سورىمايدۇ ئۇلار ئىنسانلاردىن. بىردە بىر شەيئىنى نېمە قىلمايدۇ، تىك تۇرۇپچۇ سورىمايدۇ. سورىغان بولسا، ئاندىن كېيىن ئىلھاپ قىلدى، بىر ئىلھاپ قىلماقلىقى. سوراپ قالغان بولسا نېمە قىلدى؟ ناھايىتى تىك تۇرۇپ، مەن ئاشۇ ئالمىسا بولمايدىغان ئىشلار يوق دەپ تۇرۇۋالسام ئېلىۋالىدىغان، مانا مۇشۇنداق ئىشنىچۇ قىلىدىغان بىر ئىش بار. ئۇنداق بىر ئىشنىچۇ ئۇ ئادەملەرچۇ قىلمايدۇ. نېمە؟ خىجىل بولىدۇ. يەنى ئۇلار ئۈچۈن ئەسلا سورايدۇ دېگەن بىر ئادەم قېشىدا مۇنداق بىر نەرسە بارمۇ دەيدىغان بىر نەرسە يوق. يوق دەيدۇ. مانا ئۇنداق بولغاندىكىن ۋەقە بولمايدۇ، بولمايدۇ بۇ ئادەمدىن ئىلھاپ. نېمە ئىلھاپ دېگەن؟ ئىلھاھ، ھەددىدىن زىيادە سوراش دېگەن نەرسە شۇ، بۇ قىلمايدۇ ئۇنى، ئۇچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن ئەمدى بۇ شۇ ئەھۋال قاراپ بىلىپ قالغان گەپ. مۇنداق قاراپ باقسا، بۇ ئادەمنىڭكى ئۆيى كىرا. مانا، ئۆيى بار، بالىۋاقىلىرى بار. يا بىر يەردە تىجارەت قىلغانچۇ ئەمەس، ئىشلىمەيدۇ. ئىشلىسە تاس كۈچى بارتى. ئۇ تىجارەت قىلسا شۇنداق قىلالايتتى. نەچچە مىليون ئادەم شۇنداق قىلىپ ياشاۋاتىدۇ. ئەمما بۇ ئادەم، مەن جىھاد قىلىمەن، ئۇرۇش قىلىمەن، دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ ئۆزىنى ئاتاپ ئاشۇنداق قىلغاندىكىن، ھە، ئاشۇنداق بىر ئادەم بېرىپ مەندىن سوراپ ئاشۇنداق قىلمىسىمۇ، جەزمەن بۇ ئادەمنىڭ شۇنىڭغا ئېھتىياجى بار دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق قىلىش ئارقىلىق ئاشۇنداق بولغان ئادەملەرگە مانا يۇقىرىقى ئاشۇنداق ساۋاب، ئاشۇنداق ئالاھىدە خۇسۇسىيەتكە ئىگە بولغان ئاشۇنداق ئىنپاقنىڭكى ئۆزىنى، نەپىقىنىڭكى ئۆزىنى ئاشۇ نېمە قىلىڭلار، ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى مۇشۇ يەرگىچۇ مۇشۇنداق ئادەمگە بېرىڭلار. مەن ئۇنىڭ ئۈچۈن دەپ بېرەي، دەپ ئاللا تائالا مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى شۇنداق سۈپەتلەپ، ناھايىتى نېمە، ئۇقۇپ قالمىغۇدەك دەرىجىدە. ئۇ چاغدا مۇشۇنداق يەرگە بېرىڭلار، مانداق بولۇپ قالدى دەپ قويسا، ئۇ چاغدا ئوچۇق ئاشكارا نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ خىجىل بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا كەمبەغەل بولۇپ قېلىش سەۋەبى ما، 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 ما دەپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بولۇپ قالغان كەمبەغەللەر بۇلار. مۇجاھىد دېگەن مۇشتاق، مۇشتاق، ئۇ ئىشنى قىلىمەن، بۇ ئىشنى قىلىمەن قىلىپ قالغان ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگىچۇ بېرىڭلار. ئاللانىڭكى دىنى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، مانا مۇجاھىد جىھاد قىلىۋاتقان، مۇشۇ ئومۇم خەلقنىڭ خىزمىتىنى قىلىۋاتقان ئاشۇنداق ئادەملەر رەسمىي شەكىلدە بولسا، ھازىرقى ئۇ چاغدا نېمە ئەمەس ئۇ؟ پۇل تاپىدىغان ياكى بولمايدۇ، قورساق باقىدىغان بىر نەرسە شۇ ئەمەس. ئۇ ئادەمنىڭكى ئۇ ئىشنى قىلىش سالاھىيىتى يوق. پەقەت ئۇ چاغدا ئۆمرىنى ئاشۇنداق ئۆتكۈزگەن ئۇنداقچۇ لاغايلىچۇ، لاغايلاپ يۈرىدىغان ئۇنداق ئەمەس. رەسمىي شۇنىچۇ ئاشۇ بىلىپ تۇرۇپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. ئەمما شۇ ئادەم شۇنداق بىر ئادەمكى، ئەگەر ئۇ ئىشتىن چىقىپلا، شۇ ئىشنى قىلىمەن دېسە، ئۇنىڭ ئۈچۈن تۇرمۇش باقىدىغان تىجارەت قىلالايدۇ. قىلالايدۇ. ئۇنى تاشلاپ، ما ئادەم ما ئىشنى قىپتۇ، بۇ خىل ئىشتا بۇ ئادەم شۇنى دەپ شۇ كەمبەغەل بولۇپ قېپتۇ. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىقى ئاش بىز دېگەن، دەيدۇ ئاللا تائالا، مەن دېگەن ئاشۇ سەدىقە ئېھساننىڭ ئۆزىنى مۇشۇ كىشىلەرگىچۇ بېرىڭلار دەيدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى يۇقىرىقى ئايەت ئۆزىدە بۇنچىلا ئۇ قىزىقتۇرۇپ تەرغىب قىلىشنىڭ سەۋەبى، چۈنكى بۇلارنىڭكى قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي ئىشى ئۆزى ئەمەس. بۇ پۈتۈن ئۈممەت خەلقلەرنىڭ ئۆزى ئۈچۈن نېمە؟ مەنپەئەت. چۈنكى مۇجاھىد بولغان ئادەم ئەگەر جىھاد قىلىپ، ئاشۇ دۈشمەننىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، ئۇنى يوق قىلىپ، ئاشۇنداق ئىسلامىي دۆلەت ساقلاپ قالسا، يا ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىنى قۇرۇپ قالسا قانداق بولىدىكىن؟ بۇنىڭكى ئاش بىر مۇنچە ئادەملەر ئۆزى، نەچچە يۈز مىڭ ئادەمنىڭ ئۆزى، ئۇنىڭكى سەۋەبىدىن ئاش خاتىرجەم ئىبادەت قىلىپ، ئۆزىنىڭ ئىشىنىچۇ قىلالايدۇ. قانداق قىلالايدۇ؟ بەش ۋاق ناماز جايىدا ئوقۇيالايدۇ، ئەھكاملارنىچۇ قىلالايدۇ. بۇنىڭغا سەۋەب بولغان نەرسە كىم؟ قورال كۆتۈرۈپ، مۇشۇ ئۇرۇش قىلىۋاتقان مۇجاھىدلار. ئۇنى قولغا كەلتۈرۈۋاتقان جىھاد قىلىشقا لازىمەتلىك بولغان نېمە؟ ئوق-دورىلار، ھەر خىل زامانىۋى قوراللار. مانا ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا بېرىلغان ساۋابنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ ئەنە، مانا خەلق ئۈچۈن بولۇپ، ئومۇمىي ئۈچۈن بولىدۇ. شۇڭا بۇلارنىڭكى ساۋابى نېمە ئۇنى؟ ناھايىتى كاتتا. مانا ئاشۇنىڭ ئۆزىگە سىز 1 پۇڭ بەرسىڭىز، قانداق بولىدۇ؟ 1 سېنت بېرىپسىز. بەرسىڭىز، ئۇ چاغدا ئەڭ تۆۋەن 10، ئۇنىڭكى يۈكسىكى نېمە؟ 700، ئۇنىڭكى 700دىن جىقنىكى يەنە بىرلىرى بار. ئاش بەرگۈچى ئادەم، بېرىلگەن مال، ۋاقىت، شارائىت، نە مۇھىم دېگەنلەرنى ئۇققان بولسا، ئۇنىڭدا ھېسابسىز پەقەت ئاللا بىلگۈدەك ئاشتاق ساۋابنىچۇ بېرىدىغان گەپ. مۇنداق نەرسە ئۇ. شۇنىڭدەك ئۇنىڭكى غەيرىي بولغان ئىلمىي خىزمەتنى، دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان. مەن قايسى شەكىلدە بولسۇن، بالا ئوقۇتۇپتۇ، ئوقۇتۇۋېتىپتۇ، قۇرئان ئوقۇتۇپتۇ ۋە چوڭ كىتابلارنى ئۆگىتىپتۇ، ئۇنىڭدىن باشقا يا ئۆزى ئوقۇپتۇ. مانا مۇشۇنداق كىتاب يېزىپتۇ، تەرجىمە قىپتۇ، مۇشۇنداق ئىلمىي خىزمەت قىپتۇ، ئۇنىڭدىن باشقا شۇ ھازىرقى دۇنيا زامانىمىزدەك بۇ نەرسىلەرنىڭ ئۆزى، مۇشۇ تەشۋىقات ئورۇنلىرىنىڭ ئۆزىنى بۇ ئادەمنى شۇ يەردە ئىشلەپتۇ. ئىشلىگەن بولسا، يەنى شۇنداق بىر ئورگان قۇرۇپتۇ، شۇ بىر قانچە ئادەم ياكى بىر ئادەم شۇ ئورگاننىڭكى ئۆزىگە، جاينىڭ ئۆزىگە ۋە ئىشلەۋاتقان ئادەمنىڭ ئۆزىگە ئۇنى بەرسەڭچۇ، ئەڭ، چۈنكى بۇلارنىڭكى قىلىۋاتقان خىزمىتىنىڭ ئۆزى پەقەت شەخسىي ئۆزى ئۈچۈن ئەمەس. بۇ پۈتۈن ئاشۇ پايدا ئېلىۋاتقان نەچچە يۈز مىڭ ئادەم بۇنىڭ نېمە قىلىدۇ؟ پايدا ئالىدۇ. پايدا ئېلىپ، ئاندىن كېيىن ھالال، ھارام ماكەن، ئىمان دېگەن ماكەن، ئىسلام دېگەن، ئىسلام دېگەن ماكەن، ما دېگەن نېمىكەن، گۇناھ بولىدىغان ئىشكەن، ئۇنداق بولغاندىن كېيىن دۇنيا دېگەن مانداق ئىشكەن دەپ، ئۇنىچۇ بىر قانچە يۈز مىڭ ئادەم بۇنىڭدىن پايدا ئالغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئومۇمنىڭ خىزمىتى قىلغان بولدى. شۇڭا بۇلارغا بېرىش، بۇ يەرگە بېرىش ئەڭ نېمە بولغان بولىدۇ، يۈكسەكچۇ بولغان بولىدۇ دەيدۇ. يەنە ئاللا تائالا يەنە شۇنداق دەيدىكى ئاخىرىدا، وما تنفقوا من خير فإن الله به عليم. ئەمدى سەدىقىنىڭكى بېرىدىغان يېرىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق كىشىلەرگە جايغىچۇ بېرىڭلار. ئەڭ مۇۋاپىق شۇ. ئاندىن كېيىن سىلەر مۇشۇنداق يەرگە بېرىشنى ئەمدى ئۇققاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا. ئەمدى ئانداق بىر نەرسىگە ئىنپاق قىلدىڭلار سىلەر. مانا يۇقىرىقى ئاشۇ دېگەن گەپكە ئاساسەن ھەم قىزىقتۇرۇش، ئۇنى قانداق مۇكاپات بېرىدۇ، ساۋاب بېرىدىغانلىقىنى ئۇققاندىن كېيىن، بۇنى نېمە قىلدىڭلار؟ بىلدىڭلار. بىلگەندىن كېيىن سىلەر نېمە قىلدىڭلار؟ ھە، مۇشۇنداق يەرگە بەرمىسەم بولمايدىكەن، ساۋابى جىق بولىدىكەن، دەپ ئاشۇ كېرەكنىڭكى ئۆزىنى سىلەر نېمە قىلدىڭلار؟ ئەمدى قوپۇپ، بىر نەپئى قىلدىڭلار. ئىنپاق قىلدىڭلار. ئۇ ئىنپاق بىردىنبىر ياخشى نەرسە بوپتۇ. ئەمما شەرت نېمە؟ ياخشى، ھارامچۇ ئەمەس. ھارام يولدا تېپىلغان نەرسە ئەمەس. مانا مۇشۇنداق بولغان بولسا، جەزمەن ئۇنى مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، ھالال نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنىچۇ قىلىڭلار. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇنىچۇ بىلىپ تۇرىدۇ. قايا قىلدىڭىز، قايا قىلمىدىڭىز، بەردىڭىزمۇ، قىلمىدىڭىزمۇ، قانچىلىك بەردىڭىز، قانداق مەقسەتتە بەردىڭىز، نېمە ئۈچۈن بەردىڭىز، ھەممىنىچۇ ئاللا تائالا بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرغاندىن كېيىن، يەنى بېرىدىغان يەرنىڭكى ئورنى مۇشۇ. ئۇنداق بولغاندا چوڭ كىچىك دېمەي، ئۆزۈڭنىڭ نىيىتىنى رۇس قىلىپ، مەيلى چوڭ دېمەي، ھەر قانداق ۋاقىتتا مۇشۇنداقچۇ بېرىڭلار، دەپ يەنە ئاللا تائالا يەنە بۇ ئايەتنىڭ ئاخىرىدا يەنە سەدىقە ئېھسان قىلىشنىڭ ئۆزىگە رەغبەتلەندۈرۈپ، قىزىقتۇرۇپ مۇشۇ گەپنى كۈتۈۋاتىدۇ. ئەمدى ئاللا تائالا بىلگەندىن كېيىن نېمە دېگەن گەپ ئەمدى؟ بىلىپ مۇنداق ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭغا قارىتا ئاللاچۇ جازاچۇ بەردى، مۇكاپات بەردى دەيدۇ. بىلگەندىن كېيىن، بىلگەنگە قاراپ ئاندىن كېيىن جازا بېرىدىغان گەپ، مۇكاپات بېرىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن بىلىش دېگەن سەۋەب، ئۇنىڭكى مۇسەببەبى نېمە؟ جازا. ئۇ چاغدا بۇ يەردە سەۋەبنى زىكىر، مۇسەببەبنى شۇ ئىرادە قانۇنى قاتارىدىن دەيدۇ. ئانداق بىر كىشىنىڭكى يەنە ئومۇميۈزلۈك دەۋاتىدۇ. يەنە مۇشۇ سەدىقىنىڭ ئۆزىنى نېمە، مەلۇم بىر ۋاقىتتا بەرسەك ئەپزەل بولىدۇ. پۇلكۇن ۋاقىتنىڭ ئۆزىدە بەرسەك، نېمە بولىدۇ؟ ئەپزەل بولىدۇ دېگەن ئاشۇنداق بىر گەپ بار. شۇنىڭغا قارىتا ئاللا تائالا دەيدىكەن، ئانداق بىر كىشىلەركى ئۇلار ئۆزىنىڭكى ماللىرىنى كېچە ۋە كۈندۈز، شۇنىڭدەك نېمە، مەخپىي ۋە ئاشكارىدا نېمە قىپتۇ؟ ئىنپاق قىپتۇ. يەنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، يا مەن قىلسام كېچىدە بەردىم، يا كۈندۈز بەردىم دېمەپتۇ، يا ئاشكارا بەردىم، يا مەخپىي بەردىم دېمەپتۇ. مەيلى قانداق ۋاقىت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئادەمنىڭ ئۆزى زادى ئىنپاق دېگەن ئىشىنىچۇ قىپتۇ. قىلغان بولسا قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇلار ئۈچۈن باردۇر، ئۇلارنىڭكى ئەجرىچۇ بار پەرۋەردىگارنىڭ نەزىرىدە. مۇكاپاتى ئاللانىڭ دەرگاھىدىچۇ بار. ئىككىنچى سۈپەت، ئۇلارغا بولىدىغان ئىككىنچى سۈپەت، ئۇلارغا ھېچقانداق بىر قورقۇنچچۇ بولمايدۇ. يەنى كەلگۈسىنىڭ ئۆزىدە مەن قانداق بولاپ دوزاخقا كىرىپ كېتەم، قانداق بولۇم ئەھۋالىم، مەن قىيىنچىلىق قالامۇ دەيدىغان ياكى بولمايدۇ، قەبرىنىڭ ئۆزىدە مەن ئاشۇ يەردە ئانداق بولامۇ، مانداق بولامۇ دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ئۈچىنچىدىن، ئۇلارنىڭ ئۆزى ھېچقانداق غەمچۇ قىلمايدۇ. يەنى دۇنيا ئىشتا مەن ئۆلۈپ كېتىپ قالسام، مەن جىھاد قىلىمەن دەپ، ئۇرۇش قىلىمەن دەپ، مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ، ئۇ چاغدا بالۋا قىلىپ قانداق بولا، كىم قالا، ئۇ مۇنداق بولۇپ قالامۇ، ئانداق بولۇپ قالامۇ، يېتىم بولۇپ مۇنداق قىينىپ قالامۇ دەيدىغان غەمچۇ بولمايدۇ ئۇلارغا. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنىڭ ئۆزى ئومۇمىي خەلقنىڭكى مۇشۇ خىزمىتىنى قىلىمەن دەپ، مەن ئومۇمنىڭكى، ئاممىنىڭ خىزمىتىنى قىلىمەن دەپ قىلغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بۇنىڭكى ئىشنى ئۆزى قوبۇل قىلغاندىكىن، ھەرگىز ئاللا تائالا، مانا بۇلارنىڭ ئۆزى ئاللانىڭ خىزمىتى، ئاللانىڭ دىنىنى قىلىمەن دېگەندىكىن، ئاللا بۇلارنىڭكى خىزمىتىنى ئاشتاق قىلدى دەپ، ئاللا بۇلارنىڭكى بالىلىرى قېلىپ قالسىمۇ، ھەرگىز ئۇنىچۇ تاشلاتمايدۇ. ئۇلار ئويلىمىغان يەردىن، مانا ئۇ ئاللا ئۇ كىشىنى نېمە قىلىدۇ؟ ھەر تەرەپتىن ئوخشىمىغان دەرىجىدە، مانا نەدە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇلارنى قوغداپ، ئۇلارنى مۇداپىئە قىلىپ، مانا خەقنىڭ ئالدىغا خار قىلىپ قويمايدىغان، مانا مۇشۇنداق ئۆز ئىشىنى ئۆزى قىلىدىغان مۇشۇنداق ھالەت بولۇپ، تېخىمۇ بېيىپ، مۇشۇنداق شۇ بولۇپ كېتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، سىلەر قانداق قىلىڭلار؟ خەيرى ئېھساننىڭ ئۆزىدە مەيلى كېچە بولامدۇ، كۈندۈز بولامدۇ ياكى ئاشكارا مەخپىي، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچۇ قىلىڭلار. بۇنىڭكى مۇكاپاتى بەكچۇ جىق دەيدۇ ئەمدى. يەنە توختاپ قالماي، ئەمدى قىلىدىغان يەرنىڭ ئۆزىنى بىلدىڭلار. ئەمما قىلغان ۋاقتى ئۆزىدىمۇ ئۇ چاغدا كۆڭلىڭىزگە كۆرۈپ، مەن كېچىدە قىلسام بولدى، خەق ئۇقمايدىغان دېۋالماڭلار. قايسى ۋاقىت ئۆزىدە مانا مۇھىم بولغان بولسا، شۇ ۋاقىتتا كېچە كۈندۈز دېمەي، ياكى ئاشكارا قىلىش، ياكى مەخپىي قىلىش دېگەن گەپنى قىلمايلا، مەخپىي قىلىپ بەرسەم ياخشى ئىدى، خەقنىڭ قېشىدا بەرسە دېمەي، دەرھال شۇ چاغ ئېھتىياج قىلىپ، ئۇ چاغ بىر ئادەم دېگەن بولسا، ئۇ چاغ دەرھال شۇ بېرىڭلار. بەرسەڭلار مۇشتاق، مۇشتاق نېمە بولىدۇ؟ ئۈچ خىل سۈپەتلەر مۇتتەسىپ بولغان مۇشتاق ئالاھىدىلىكچۇ سىلىگىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىنى مۇنداق دەپتۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدا تۆت دانە دىرھەم باركەن. يەنى 4 كوي دەيلى ھازىر، 4 سوم. شۇنىڭكى بىرىنىڭ ئۆزىنى كۈندۈزى سەدىقە قىپتۇ. يەنە بىرسىنى كېچىسى قىپتۇ. يەنە بىرسىنى مەخپىي قىپتۇ، يەنە بىرسىنى ئاشكارا قىپتۇ. ئاشكارا قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن باشقا بىر نەرسە يوقكەندە، بۇ، شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپتۇ. ئۇققاندىن كېيىن سەن نېمە ئۈچۈن بۇنداق قىلدىڭ دېگەندىن كېيىن، مەن سەدىقە زاكاتنىڭ ئۆزىنى سەدىقە قىلىشنى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەن، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەن بۇ ئىشنىڭ ئۆزىنى مەن قىلدىم. قىلغاننى شۇ بىلىش ئۈچۈن مەن مۇشۇنداق قىلغانلىقىنى ئۆزى قىلدىم دېگەنلىكىنى مانا ئۆزۈمگە رەسمىي بىلدۈرۈش ئۈچۈن شۇ مۇشۇنداق قىلدىم دەپتىكەن. دېگەن ۋاقتىدا ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈپ، شۇڭا نېمە دېگەن يەنە؟ الذين ينفقون أموالهم بالليل والنهار علانية. مانا بالنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون دېگەن ئايەت مۇشۇ ۋاقىتتا نېمە قىلغانتى؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا. أحل الله البيع وحرم الربا دەيدۇ. ئانداق بىر كىشىكى يەيدىلەر، ئۇلار رىبانىچۇ يەيدۇ. يەيدىغان كىشىلەرگە كەلسەك، ئۇ قانداق ھالەتتە بولىدۇ دېسە، ئۇلار ساراڭدەك ماڭىدىغان، ئاشۇ جىن تېپىپ پاتقاندەك ئاشتاقچۇ ماڭىدۇ بۇلار. يەنى ئاشۇ قىيامەتتە قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، قوپقان ۋاقتى ئۆزىدە، ئىككىنچى سۈرەتتە قاتلاتقان ۋاقتىدا، ئاش مەھشەرگاھنىڭ ئۆزىدە بۇلار ئاش جىن تېپىۋاتقان بىر ئادەمدەك، ئاش ساراڭدەك ئۆزىنىڭ ھەرىكىتى قالماي مۇشتاقچۇ، شۇ چاغدا شۇنداق قوپىدۇ. ئاشۇنىڭغا قاراپ، ئايەردە، ھە، رىبا ئىش قىلغان ئادەمكەن بۇ، دەپ نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى بىلىمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالا مانا خەير ئېھسان قىلىشنىڭ ئۆزىنىڭ نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكىنى ھەم نەھى قىلىشنىڭ ئۆزىنى، ئەگەر بۇنىڭكى شەرت ياكى زامان ياكى بىر سۈپەتلەر مۇتتەسىپ ئەمەس، باغلىق ئەمەس، ھەر قانداق ۋاقىتتا ئۆزى قىلىش كېرەك ئىكەنلىكىنى شۇ بىلدۈردى. بىلدۈرگەندىن كېيىن ئۇ چاغدا كۆرۈنۈشنىڭ ئۆزىدە سەدىقە قىلدى دېگەن گەپ نېمە؟ كۆرۈنۈشنىڭكى ئۆزىدە بۇ نېمە قىلدى؟ ئازلاپ كەتتى. لېكىن ماھىيەتتە ئاللا تائالا بۇ بىر تال بەرگەندىكى 700 ياكى ئۇنىڭكى نېمىسى يوق، چېكى يوق، مۇشۇنداق بىر نەرسىگە ئۆزى نېمە قىلدى ئۇنى، ئۇنىچۇ بەردى. مۇشۇنداقچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ مۇشۇنداق بولدى. ئەمما دەل بۇنىڭكى زىتى بولغان نەرسە نېمە؟ ئۆسۈم. ئۆسۈمنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئۆسۈمنى، مانا ئۆسۈم بېرىپ ئاشۇنداق پۇل تاپقان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى زاھىردا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا زاھىرنىڭ ئۆزىدە كۆپ پۇلنى نېمە قىلىدۇ؟ پۇلنىڭ ئۆزى كۆپەيتكەن بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا كۆرۈنۈش ما دۇنيانىڭ ئۆزىدە بىرنىڭكى ئۆزى، ئۇ 100 كوينىڭ ئۆزى بىر ئاينى بىكار، بىكار 10 كوي، 20 كوي قوشۇلۇپ مېڭىۋېرىدۇ. 1000 كوي بولسا، 100 كوي، 200 كويدا قوشۇلۇپ شۇ مېڭىۋېرىدىغان گەپ. مانا ما زاھىر دۇنيادا، ما دۇنيانىڭ ئۆزىدە ئۇ كۆپىيىدۇ. لېكىن ئۇ دۇنيادا نېمە قىلىدۇ؟ يوق. قانداقكى سەدىقىنىڭ دەل نېمىسى بولدى بۇ؟ تەتۈرچۇ بولدى. ھا، سەدىقىدە كۆرۈنۈشتە بۇ نېمە بولدى؟ ئۇ ئازلاپ كەتتى. ماچۇ كۆرۈنۈشتە كۆپىيىپ كەتتى. ئەمما ئاچۇ نېمىدە ئۇ كۆرۈنمەيدىغان يەنە بىر ئا دۇنياغا بارغان ۋاقتىدا بۇ كۆپىيىپ كەتتى. ئەمما مانىڭچۇ ما دۇنيانىڭ ئۆزىدە ئۇ دۇنيا يوقاپ كەتتى. قاراپ باقسا، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئاتا-ئانىسىغا ياخشىلىق، شۇنداق خوتۇن بالا ۋاقىلىرى ۋە ئۇنىڭ باشقا يەر قىلغان، ئاش خەير ئېھسان قىلغان، مۇجاھىد ئاشۇ قىلىۋاتقان ئىشنىڭ ھېچقاندىقىچۇ يوق. يوق، ئاشۇ قۇرۇق قولچۇ بولىدىغان گەپ. قۇرۇق قول بېرىپ، مانا مۇشۇنداق كۆرىدىغان گەپ. چۈنكى رىبادا تاپقان پۇلنىڭ ئۆزى نېمە؟ ھارام. بۇنداق بىر ھارامدا ئىشلەتكەن، تاپقان پۇلنىڭ ئۆزىنى ئاللا تائالا ھېچقانداق ئادەم ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئۇنچە قوبۇل قىلمايدۇ. يەنى قوبۇل قىلمايدۇ دېگەن گەپ، ئۇنىڭ ساۋاب بەرمەيدۇ. مەيلى ئۇ ئۆزى ئۈچۈن يېسۇن، مەيلى بالا ۋاقىسى ئۈچۈن يېسۇن، مۇجاھىد دېگەن يەرگە بەرسۇن، ھەر ئوبدان يەرگە بەرسۇن، ئۇنىڭكى ساۋابچۇ بولمايدۇ. ئەگەر بۇنى بىلىپ تۇرۇپ، ھەم ئۇقماي قېلىپ قالسا بىر گەپ. بۇنى بىلىپ، چۈشىنىپ تۇرۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ساۋاب بېرىدۇ ماڭا دېگەن بولسا، رەسمىي ئوقۇپ تۇرۇپ، بۇ ھارامنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم، ئۇ ھارام نەرسە نېمە؟ ئۆزىنىڭ مۈلكى ئەمەس. مۈلكى بولمىغاندىكىن ئىككىنچى بىر ئادەمنىڭكى مۈلكىنىڭ ئۆزىنى زورلاپ، ئاشۇ ئوغرىلاپ، ئاشۇ ھەر خىل ھىيلە ئىشلىتىپ ئېلىۋالغاندىن كېيىن، ئۇ چاغدا ئىككىنچى بىر ئادەمنىڭكى نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق مەن ساۋاب تاپىمەن دېگەن گەپ، بۇ ئىككىنچى كىشىنىڭ ھەققى ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولمايدۇ، ھېچقانداق قولىدىن كەلمەيدۇ. شۇڭا ئاللا تائالا يۇقىرىدىكى سەدىقىنىڭ ئۈستىدە مۇشتاق، مۇشتاق بولدى دېسە، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بار. بۇنىڭ دەل زىتتى. ئۇ نېمە؟ رىبا. رىبانىڭ ئۆزىدە ھازىر ما يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ توختىلىۋاتىدۇ. نېمە؟ رىبا دېگەن نېمە؟ ئۆسۈم. مانا ئۆسۈمنىڭ ئۈستىدە توختىلىپ، مانا ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلغان كىشىنىڭكى ئەھۋالى قانداق بولىدۇ دېسە، مانا تۆۋەنكىدەكچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بىر ئىشكى يەيدىلەر، ئۇلار رىبانى يەيدۇ. بۇ يەردە يەكۇلۇ دېگەن گەپ قىلدى، يەيدۇ دېگەن گەپ. بۇ يەردە رىبانىڭ ئۆزىنى، بۇ يەردە يەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن پەقەت يېسىلا بۇ ھارام، ئەمما ئىشلىتىپ، ئۆي ئېلىپ، باشقىلاردىن پايدىلىنىپ، كىيىم-كېچەك قىلىپ، بۇنداق ھارام ئەمەس دېمەكچى ئەمەس. چۈنكى بۇ رىبا ئارقىلىق، تىجارەت ۋە كىشى ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئەڭ ئاساسى نېمە قىلىدۇ؟ ئالدى بىلەن ئۆزىنىڭ قورسىقىنى قامدايمەن دەيدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە جۈزئىي بولغان يېيىشنى زىكىر قىلىپ، بۇ يەردىكى بولغان ئامنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئىرادە قىلىمىزكى، يەنى رىبادىن نېمە ئالغان؟ مەنپەئەت ئالغان. يەنى ئانداق بىر كىشىكى ئۇلار مەنپەئەت ئالىدۇ نېمىنى؟ رىبا قىلىش ئارقىلىق شۇ مەنپەئەت ئالىدۇ. شۇ مەنپەئەتنىڭ ئىچىدە يەيدۇ، ئىچىدۇ، ماڭىدۇ، تۇرىدۇ، ئۆي ئالىدۇ، مانا قالغان، مانا بالىلىرىنى ئوقۇتىدۇ، ھەر خىل كىيىم-كېچەكنى ئېلىپ بېرىپ، مۇشۇنداق ئۆينى ئوبدانچۇ تۇتىدۇ. مانا مۇشۇ كىشىلەر شۇ، نېمە ئۇ؟ ئۇ نېمە ئۇ؟ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە شۇ يەكۇلۇ دېگىنىچۇ، يەكۇلۇنا دېگىنى شۇ. ئەكەلە دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەم ئۆزىنىڭكى قولىدا يا قوشۇنىڭ ئۆزىدە بىر لوقما بىر نەرسە كېرەكنى ئېلىپ، پىشلەپ، مۇنداق قورسىقىغا سېلىپ يېگەننى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەكەلە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئۇ ئەكەلە ئەمەس. بۇ، بۇنىڭدىن ئام بولغان مەنپەئەت دېگەن نېمىدە؟ مەنىدە. چۈنكى بۇ ئىشنىڭ كۆپىنچىسى يېيىشقا ئاساس قالغان شۇ، بۇ مۇھىم بولغان، بۇنى شۇ دەۋاتىدۇ. ئەمما بۇنىڭدىن ئام بولغان مەنپەئەت ئېلىش. مەيلى شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن زىبرابادىن قانداق بىر شەكىلدە ئۇ چاغدا بۇنى مەنپەئەت ئېلىپ ئاشۇنداق قىلغان بولسىڭىز، ئۇ چاغدا ئۆلگەندىن كېيىن ساراڭدەك، نېمە قىلىشنى بىلەلمەي مەستەك دەلدەڭ، نېمە، جىن تېپىۋاتقان، جىن ئۇرۇۋاتقان ئادەمدەك ئاشۇ ئۆزىنىڭ ھوشىنى تۇتالماي، ئاشۇنداق ماڭىتى، سىزمۇ ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئاشتاقچۇ قىلىسىز، ئاشتاق قوپىسىز، دەيدۇ. يەنە بۇ يەردە ئىمام سۇيۇتى دەيدۇ، يەكۇلۇنە دېگەن يەخۇزۇنەھۇ دەپتۇ. يەنى ئۇ رىبا نېمە قىلسا ئالىسىلەر. رىبا ئالىدىغان كىشى دەپ مۇنداقچۇ قىپتۇ. ئەمدى ئالسىمۇ بۇ ئام ئەمدى. ئالغاندىكى ئادەم ھەر تەرەپتىن ئىشلىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن رىبا دېگەن نېمە؟ رىبا دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىزگە مەلۇم. رىبا دېگەن گەپ رابا يەربۇ، رىبائەن دەيدۇ، ھەم رىبامۇ دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ زىيادە بولدى، كۆپەيدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. مەنىدە بولغاندىكىن، يەنى بىر نەرسىنىڭ ئۆزى كۆپىيىپ قالسا، ئاۋۇپ قالسا، قوشۇلۇپ قالسا، بۇ نېمە دەيدۇ؟ لۇغەتنىڭ ئۆزىدە ئەرەب تىلىدا رىبا دەيدۇ. نېمە؟ رابا. رىبا دەيدۇ. شۇڭا يەنە بىر نەرسە ئۆسۈپ، شۇڭا زاكاتنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ نۇما دەيدۇ، ئەنە. بۇ ھېلىقى ئۆستى دېگەن مەنىدە. ئۇ ما دېگەن رىبا. يەنى رىبا بولۇپ، بىر نەرسە مانا ئاۋۇپ قېلىپ، مۇشۇنداق تاغدەك بولۇپ قوپۇپ قالغان ئۆزىنى، بۇنى رىبا دەيدۇ. ئاۋۇپ قالغان ئۆزىنى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى لۇغەت مەنىسىچۇ شۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ ئىسلام دىنىنىڭ شەرئىي دېگەن گەپ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ رىبانىڭ ئۆزى ئەرەبچە تىل. بۇنىڭكى ئۇيغۇر تىلىدا دېمەيمىز بۇنى جازانە، ئۆسۈم دەيمىز. نېمە؟ مانا ما يەردىكى ئادەملەر تىلى پايىز. نېمە؟ ئىسلام دىنىمىزدا گۇناھنىڭ ئىچىدىكى ئەڭ قاتتىق گۇناھ بولىدىغان ئىشچۇ بۇ. ئەمدى بۇ لۇغەت مەنىسى مۇشۇ ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ئۆسۈم دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ شەرئىيدە؟ شەرئىينىڭ ئۆزىدە بىر ئادەم، يەنى بىر نەرسە-كېرەكنى مانا نېمە قىپتۇ؟ ئېلىپ تېگىشتۈرۈپتۇ. تېگىشتۈرگەن بولسا، مالنىڭ ئۆزىگە بىر نەرسە تېگىشتۈرگەن بولسا، ئەمما ئۇ تېگىشتۈرگەن ۋاقتىدا بۇ ئادەم شۇ نەرسىنىڭكى ئۆزىدە جىق بىر نەرسىنى ئېلىۋەپتۇ. پەيدا بولۇپ قاپتۇ. ئالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ قارشىلىقىدا ھېچقانداق نېمە كەلمەسلىك، ئۇنىڭدا بىر قارشىلىق بىر نەرسە يوق. بىر نەرسە يوق تۇرۇپ پەقەت ۋاقىت. ۋاقىت ئېتىبارىدا ئۇنى مۇشتاق نېمە قىلدى، يەنى زامان ئېتىبارىدا قىلىپ كەتتى دەپ ئۇنى شۇ ئېلىۋېلىش. ئېلىۋېلىش بولغاندىن كېيىن بۇ نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ ئۆسۈم بولىدۇ. يەنى ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە، مەسىلەن، قوي، كالا، نان ياكى يېمەك، ئىچمەك ياكى مېۋە-چېۋىنى ئالساق، مەسىلەن، شۇ كىلوسى مانچە پۇل دەپ، شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئالغان پۇلىمىزنىڭ ئۆزىگە ئوخشاش شۇ بار. بۇنىڭدا نېمە يوق، ئۇنىڭدا ئوشۇق قېلىپ قالغان ياكى ئايىۋالغان بىر نەرسە يوق. ئەمما رىبا نېمە؟ مانا مالنى مالغا تېگىشتۈرۈپ قانداق قىلىدۇ؟ رىبا قىلىدىغان ئادەم ئا ئادەمگە 100 كوي ياكى 1000 كوي، 10 مىڭ كوينى بېرىدۇ. بەرگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ۋاقىت كەلگەن ۋاقتىدا قانداق قىلغان گەپ؟ ئەمىسە بىر ئاينىڭ ئىچىدە 20% يا 10% يا مانچە پىرسەنت دەيدۇ. دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە 100 كوينىڭ ئىچىدە بىر ئاي توشقان ۋاقتى ياكى كۈنلۈك ياكى ئاي توشقان ۋاقتىدا بۇ ئادەم 20 كوينى قوشۇپ ئېلىۋالىدۇ. قوشۇپ ئېلىۋالغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ 20 كوي ئالغان پۇلنىڭ ئۆزى ئۇ نېمە، ئۇنىڭ قارشىلىقى ھېچقانداق بىر نەرسە يوق. نېمە؟ ئۇنىڭ پەقەت زاماننىڭ ئۆتۈشى بولغان كېچە-كۈندۈزنىڭكى ئالمىشىشىدىن ئىبارەت بولغان شۇ نەرسە بوش. ئۇنداق بولغاندىكىن بوش نېمە ئارقىلىق مۇشۇنداق ئېلىۋالغان نەرسە بولغان بولسا، ئۇنىڭ قارشىسىدا بىر نەرسە يوق. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى رىبا، ئۆسۈم دەيمىز. مانا بۇ شۇ ئۆسۈمچۇ، جازانە دېگەن نەرسىچۇ شۇ. ئەمدى جازانە دېگەنچۇ مۇشۇ. ئەمدى بۇ ئۆسۈم ئىسلام دىنىمىزدا ئىككى. بىرسى رىبا نەسە دەيدۇ. يەنە بىرسى نېمە؟ رىبا فەزل. يەنى ئىككى خىل بولۇپ، بىرسى كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان رىبا. قاۋۇ، مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەمگە، مەسىلەن، ئاينىڭكى ئۆزىدە يا قەرز بېرىپ تۇرۇپتۇ. كۆپىنچە ۋاقىت شۇ ۋاقىتتا كېلىپ قالغان گەپ بۇ رىبانىڭ ئۆزى. مەسىلەن، بىر ئاينىڭ ئىچىدە ياكى مانچە ئاينىڭ مانچە كۈنى بېرىپ تۇرۇپ، بېرىڭ دېگەندە ماقۇل دەپتۇ. ئۇ ئادەم يا تىجارەت قىپتۇ ياكى نېمە قىلماپتۇ. شۇ ئويلاپ بۇ ئادەم ئۇ ۋاقىت بېرەلمەپتۇ. بېرەلمىگەندىن كېيىن، پۇلنىڭ ئىگىسى نېمە دەيدۇ؟ سىز ھازىر بېرەلمىدىڭىز. ئۇنداق بولغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن يا كۈندىلىك يا ئايلىق مۇنداق ئېشىپ كەتسە، مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ مەن ئۇنىڭ پۇل ئالىمەن. 1000 كوي ئالغان بولسام، 100 كوي بېرىسىز ھەر ئايدا، دەيدۇ. ئاندىن كېيىن بۇنى رەسمىي كەسىپلەشتۈرۈپ، ئاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ نېمە بولۇپ كەتتى؟ تىجارەتنىڭ ئورنىدا ئەڭ ئوبدان تىجارەت دەپ كەتتى. مانا، ئاش ئادەمنىڭكى ئاش پۇلنى كېچىكتۈرۈش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ ئادەمگە بىكار، بىكار ئۇنىڭ قارشىلىق بىر نەرسە يوق. ئاشتاق قېلىپ قالدى، كەلدى. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئۆسۈم شۇ دەيمىز. مانا بۇ نېمە؟ تۈپتىن ھارام. نېمە؟ تۈپ نەرخ. ئەمدى يەنە بىرسى رىبال فەزل دەيدۇ. رىبال فەزل دېگەن گەپ، مانا ئېلىم-سېتىم بولغان نەرسىلەرنىڭ ئۆزىدە بىرسى ئوشۇق، بىرسى كەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىبا. يەنى ھەممە نەرسە ئەمەس. بۇ قاۋۇن ئۇ يېمەك-ئىچمەك، مەسىلەن، يېمەك-ئىچمەك دېگەنلەر پايدىلىنىۋاتقان نەرسىلەرنىڭ ئۆزى. بىرىنچى، ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى يېيىلىدىغان نەرسە بولۇشى كېرەك. ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى جىنسى ئوخشاش بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىنسان مەنپەئەت ئالىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك. شۇ نەرسىلەرنىڭ ئۆزى تېپىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇنىڭدىن ئوشۇق بىر نەرسە بولۇپ قالغان رىبا. مەسىلەن، بۇغداينى بۇغدايغا سېتىش. بۇ جىنس. ئۇ چاغدا 2 كىلو، 2 كىلو ئوخشاش. 2 كىلو مەيلى ئوبدان بولامدۇ، ياخشى بولامدۇ، ئۇنى تېگىشتۈرسىڭىز، ئۇ چاغدا مانا ئالدىم، مانا ساتتىم دېسىڭىز، بۇ دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئۆزىنى، مانا 2 كىلو سەل ناچارراق بىر بۇغدىيىم بۇ. ئۇنداق بولغاندىكىن مانىڭغا مەن 1.5 كىلو بەرسە مانىڭدىن دەپتۇ. ئۇ چاغدا يېرىم كىلو ئاندىن ئوشۇقچە بېرىپتۇ. بەرگەن بولسا، ئۇ چاغدا رىبا پەزل بولىدۇ. رىبا پەزل بولۇپ، ئۇ چاغدا بۇ يەردە رىبا بولۇشنىڭكى ئۆزىنىڭكى بۇ يەردە ئىللىتى تېپىلدى. ئۇ قاۋۇ ھەر ئىككىسى بۇغداي، جىنسى ئوخشاش. يەنە بىرسى ئاندىكى بۇنىڭكى ئىشلىتىش نېمىسى نېمە؟ مەنپەئەت ئېلىنىدىغان نەرسە. ئىنسانلارنىڭ نېمە قىلىدۇ؟ مەن ئۆزى ئوزۇقلۇق قىلىپ ئۇنى ھايات كەچۈرىدىغان نەرسە. يەنە بىرسى ئاندىكى بۇ كىلولىنىدىغان يا كەمتىلىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئىككىسى تېپىلدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭدىن مانىدا قانچە بۇغداي بولسا بۇغداي، مانا قانچە كىلولىغان كىلو، جىڭلايدىغان نەرسە جىڭلاش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى مۇشتاق قىلىپ قالغان بولسا ئوخشاش قىلماي، جىنسى ئوخشاش بولغاندىن كېيىن ئۇ ئوخشاش قىلماي، ئاز كىلودا جىق ياكى بىر نەرسە جىق مۇشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ رىباچۇ بولغان بولىدۇ. ئەمما ئۇنىڭكى جىنسى ئوخشىماپتۇ. مەسىلەن، قوناقنى بۇغدايغا، بۇغداينى ئاپىغا، ئاپىنىڭ ئۆزىنى، مەسىلەن، نېمىگە، ماشقا دېگەندەك ياكى مېۋە-چېۋىگە دېگەندەك، مېۋە-چېۋىنىڭ ئۆزى ئوتتۇرىغا ئوخشىمايدىغان بىر مېۋىنى يەنە بىرىگە دېگەندەك، ئاشۇنداق ئېگىز-پەس ئېگىز ياكى جىق يا 1 كىلو، 2 كىلو، 2 كىلو، 3 كىلوغا رازى بولۇشۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئىللىتى بولغان ئايەتتىكى جىنسىنىڭكى ئوخشىشى دېگەن نەرسە بولمىغاندىكىن، بۇ تەرەپتىن ئۇ نېمە ئەمەس، ئۇ ھارامچۇ ئەمەس. ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. شۇڭا ئالتۇننىڭكى ئۆزىنى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ ئۆزىنى ھەر ئىككىسى نېمە بولدى بۇنى؟ بۇ پەقەت پۇل ئۈچۈن ياراتقان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنى تىجارەت قىلىپ قېلىشنىڭ ئۆزىدە ئالتۇننى ئالتۇن ساتقان ۋاقتىدا نەق بولىدۇ. قانداق بولىدۇ؟ ما قولدىن ئالىدۇ، ما قولدىنچۇ بېرىدۇ. ئەگەر ئۇنى، مەسىلەن، مانا ما ئالاي، مانا ما ئالتۇن، مانا ساتتىم دەپ قالسا، ئۇ چاغدا مانا ئۆيگە بېرىپ، ئايەگە بېرىپ، دۇكانغا بېرىپ ئېلىپ بېرەيسە، بۇ ئانى ۋاقىتنىڭ ئارىسىدا كېچىكتۈرۈش بولىدۇ. چۈنكى بۇ پۇل ئايەدە بولسىمۇ، ئادەم نىسبەت پايدا بولسىمۇ، لېكىن ئادەم كۆڭلى ۋاقتى ئېتىبارى بىلەن مېنىڭكى دېيىشتىن بىكار ئۇنىڭ قارشىلىق بىر نەرسە يوق، پايدا يوق ئېلىپ قالىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھېلىقى ئالتە نەرسىنىڭ ئۆزىدە مانا مۇنداق، مۇنداق بولسا بۇ رىبا بولىدۇ، مۇنداق بولۇشى كېرەك دېگەن سەۋەبى شۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىيدە بۇنى رىبا دەيمىز. نېمە؟ رىبا دەيمىز. ئەمما ئۇنىڭ جىنسى ئوخشىماپتۇ، نېمە قىلماپتۇ، ئاشۇنداق تېگىشلىك ئېگىز-پەس، ئاشۇنداق يا پۇلغا يا نېمە قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نېمە؟ تىجارەت. ئۇ دېمە دۇرۇس. يەنى يەكۇلۇن دېگەن گەپ، يەنى ئالىدىلار ئۇلار ئۇ رىبا ئۆسۈمنىڭ ئۆزىنى. ئۇ ئۆسۈم نېمىدۇر؟ ئۇ زىيادەتتۇر، نېمىدە؟ مۇئامىلىدە. مانا ئېلىم-سېتىم مۇئامىلىنىڭ ئۆزىدە نەقىتلەر بىلەن قىلغان مۇئامىلىنىڭ ئۆزىدە نېمە قىلىش؟ ئۇ زىيادە قىلىش. ۋە شۇنىڭدەك يېيىلىدىغان نەرسىنىڭ ئۆزىدىمۇ قەدەردە. يەنى قەدەر قانچىلىك بولسا شۇنىڭدا قوي، مانا جىنس. بۇغداي بولسا بۇغداي، قوناق بولسا قوناقنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن تېگىشتۈرۈپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ زىيادە قويۇپتۇ. 1 كىلو بۇغداي قوناقنىڭ ئۆزىگە 1.5 كىلو ئالىمەن، مېنى بەك سوتلۇق، ئانداق، مۇنداق دەپتۇ. ياكى ئەجەل. ياكى بولمايدۇ، ئەجەلنىڭ ئۆزىدە نېمە دەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭچۇ ئاشتاقچۇ قىپتۇ. يەنى ئۇنىڭكى نېمىسى ئەجەل، ۋاقتى. ئەگەر ۋاقتىنىڭ ئۆزىدە سىز مانا، مانا بەردىڭىز، مانا ساتىمەن، ئەمما ئۇنى ئۆتۈپ كەتسە، بۇنى ئۆسۈپ ئالىمەن. ئەمدى ئۇنىڭ جىنسىمۇ ئوخشىماي، ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ۋاقىت ئېتىبارى بىلەن قانداق قىپتۇ؟ ھازىر ماۋۇ نەق مانچە پۇل. ئەمما بۇنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى بەرسىڭىز مانچە پۇل بەردىم. ئەمما بۇنى كېچىكتۈرۈپ، ئۇنىڭ ئۆزىنى، ئەجەل ۋاقتىنىڭ ئۆزىنى كېچىكتۈرۈپ، يا 1 ئايدىن كېيىن، يا 4 ئايدىن كېيىن، يا ئايغا بۆلۈپ مۇشۇنداق قىلىپ ئاندىن بەرسىڭىز، ئۇ چاغدا ئۇنى قوشۇپ، مەن بۇنىڭدا ئۇ 10% يا 20% پۇلنى ھەر ئايدا قوشۇپ بېرىسىز دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ ھارام بولىدۇ. بۇ ئۆسۈمچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا تۇرمايدىلار، ئۇلار ئۆزىنىڭكى قەبرىلىرىدىن قوپمايدۇ. مانا ئۆلگەندىن كېيىن ئىككىنچى سۇ تارتقان ۋاقتىدا ئۇ ئىنسانلارمۇ شۇ رىبا يېگەن، رىبا بىلەن مۇئامىلە قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇلار ئۇلىمۇچۇ قوپىدۇ. قوپقان ۋاقتىدا ئۇلار قوپمايدۇ، پەقەت بىر قوپۇشكى، نېمە، ئاندا بىر كىشىگە ئوخشاش قوپىدىكى، ئاندا بىر نەرسىگە ئوخشاش قوپىدىكى، مانا ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئۇ نەرسە-كېرەكنى شەيتان نېمە قىلىۋاتقان؟ يىقىتىۋاتقان، شەيتان ئۇرۇۋاتقان، تېپىۋاتقان. مۇشۇنداقچۇ قوپىدۇ. ئۇلارنىڭكى ئۇنداق قوپۇشى نېمىشقا؟ مەس. مانا ئاشۇ شەيتان جىننىڭ ئۆزى ئۇنى سىلاپ قويغانلىق جەھەتتىن. سىلاپ قويغانلىق جەھەتتىن ئاشۇنداق، مانا بىز دەيمىز ئۇيغۇر تىلىدا، شەيتان نېمە قىلىۋاتتى؟ جىن تېپىۋېتىپتۇ، جىن يۇقۇپتۇ دەيمىز. مانا جىن تېپىۋېتىپتۇ ۋە يۇقۇپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە ئۇ؟ يۇقۇسا قانداق بولىدۇ ئۇ ئادەم؟ ساراڭ بولىدۇ. ھېچقانداق بىر نەرسە بىلمەيدۇ، ساراڭ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىككىنچى قېتىم سۇ تارتقان ۋاقتىدا، قوپقان ۋاقتىدا، دۇنيانىڭ ئۆزىدە دەيدۇ. ئىمام سۇيۇتى. مىن قۇبۇرىھىم. يەنى ئۇ دۇنيادا بولغان ئىش بۇ دەيدۇ. شۇ ۋاقتىدا مۇشتاقچۇ قوپىدۇ. نېمىشقا ئۇنداق ساراڭ قوپىدۇ دېسە، يەنى بەزى ئۆلىمالار مۇشتاق دەپ قارىسىمۇ، لېكىن بەزى ئۆلىمالار بۇلارنىڭكى ما دۇنيادا ئاشتاق ساراڭدەك بولىدۇ. ھەم ئۆلگەندىكى قوپقان ۋاقتىمىزدا ساراڭ، شەيتان تېپىۋاتقان، نېمە، جىن تېپىۋاتقان، جىن يۇققان ئادەمگە ئوخشاش ئۇقمايدىغان، ئۆزى ھوشىنى ئۇقمايدىغان مۇشۇنداق ساراڭدەكچۇ بولىدۇ بۇلار. ھەر ئىككى دۇنيادا بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ رىبا بىلەن، ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلىۋاتقان ئىنسانلارنىڭكى پۈتۈن ھېسسىياتى پەقەت پۇل بولغاندىكىن، بۇلارنىڭكى روھى پسىخولوگ بۇزۇلۇپ، بىردەم ئۆر، بىردەم بەم دېگەندىكىن، بۇلارنىڭكى ئاشۇ يېگەن نەرسىنى كېرەكنىڭ ئۆزى خەقنىڭكى قان تەرىنى شوراپ ئالغاندىكىن، بۇ ئېتىباردا بۇلارنىڭكى بەدەن قۇرۇلۇشى، شۇ جىسمانىي شەكلى، ئۇنىڭكى ھېلىقى ئەخلاقى، مۇئامىلىسى تارتىپ ھەممىسى ئۆزگىرىپ، قورقۇنچلۇق ھالەتتە بولۇپ، ئۆزى نېمە قىلغاننى بىلەلمەي، پەقەت پۇل تاپسام بولدى دەپ، ئاشۇنداق قىلىپ، مۇشتاقچۇ بولۇپ كېتىدۇ. مەسىلەن، پۇل تاپقاندىن كېيىن نېمە قىلىش كېرەك ئۇ ئادەم؟ راھەت تاپىمەن دەپ قالغاندىن كېيىن، راھەت مۇنداق بولۇش كېرەك. ئۇ ئۇنىڭدىن ئۇ يوق، تۈگەپ كەتتى دەپ بىچارە ئاشۇ بىر نەرسە شۇنداق بولمىغان، ھامان شۇ ئىككى كېچىكىپ قالسا بولدى، ئۇنى ئاپىرىپ مۇشۇنداق قىلىمەن دەپ، بۇ ساراڭ بولۇپ قالدى دەيدۇ. مۇشۇنداق بولىدۇ. ئەمدى ئۆلگەندىن كېيىنمۇ مۇشۇنداق قىلىدۇ. نېمە ئۈچۈن ئاللا تائالا بۇنداق جازا بېرىدۇ؟ چۈنكى ئۇلار مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە يۈسۈپ ئالغان كىشىلەر بىچارىنىڭ ئۆزى ئۇنى رەھىم قىلماي، ئۇلارنى بېرىپ داۋاملىق ئاچ چېكىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇ يەردە قىلىپ قورقۇتۇپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇنىڭكى دەل ئەكس، دەلنىڭكى ئۆزى بولغان ئۇ دۇنيادا مۇشۇنداق جازا بېرىدىغان گەپ. يەنى دېمەك، مۇشۇنداق بىر دەرىجىنىڭ ئۆزىدە پۈتۈن خەلق ئالەمنىڭ ئالدىدا مۇشۇنداق بولغان ئىشنىڭ ئۆزى بۇنىڭكى گۇناھنىڭكى ئېغىر ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇ بىلدۈرىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىز مانا بۇنى مانا نېمە قىلدى؟ ئۇنى قەتئىي ھارام قىلدى. نېمە قىلدى؟ ھارام قىلدى. ئەمدى دەيدۇ ئىمام سۇيۇتى، مۇ يەردە كەمانىڭ ئالدىدا قىيام بار. يەنى تۇرمايدىلار ئۇلار، مانا ئۆزىنىڭ قەبرىلىرىدىن نېمە تۇرمايدۇ؟ پەقەت تۇرىدۇ تۇرماقلىقى. ئۇ چاغدا كەمانىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ سۈپەت. ئۇ يەردە ئۇنىڭكى مەۋسۇپى بولغان قىيام ئۇ يەردە نېمە ئۇ؟ مەپئۇل مۇتلەق ئۇ يەردە مەھزۇپ دەيدۇ. يەنى ئۇلار ئۆزى قەبرىدە قوپمايدۇ، پەقەت قوپىدۇ ئۇلار بىر قوپماقلىقىكەن، شەيتان تېپىۋاتقان، شەيتان تاشلىۋاتقان، شەيتان ئۆزى ئۇرۇۋاتقان، يۇققان، مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى قانداق قوپتى، قانداق قوپتى ئۇ چاغدا ساراڭ بولۇپ قالسا، شەيتان بۇ يەردە جىن. شەيتان ئۆزى مۇشۇنداق قىلدى. جىن تېپىۋاتقان ئادەمنى شۇ شۇنداق قىلغان گەپ. جىن تاپماس نېمە ئىش، ھېچ ھوشىنى ئۇقمايدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قوپىدۇ دەيدۇ. تەخەببەتە يەتەخەببەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام سۇيۇتى دەيدۇ، يۇسرىئۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ يىقىتىدۇ دەيدۇ. ئەمدى خەببەتە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا تېپىۋاتتى. مانا جىن تېپىۋېتىپتۇ، جىن يۇقۇپتۇ دەيدۇق يا، ھە، شۇ. جىن يۇقۇپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى سىلاش. يۇقسا مۇنداق تەگدى، يۇقتى دېگەن گەپ. مەستىن. مەس دېگەن گەپ نېمە؟ مەس دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق سىلىدى دېگەن گەپ. مۇنداق ئۇ يەر بۇ يەر سىلاپ قويدى دېگەن گەپ ئەسلىدە. ئۇنداق بولغاندىكىن جىن شەيتاننىڭ ئۆزى ئىنسانلارغا زىيانكەشلىك قىلىشتا ئاشتاق نېمە قىلغان گەپ، ئۇنى ئۇ يەر بۇ يەر سىلايدىغان گەپ. ئۇ يەر سىلاشتى دېگەن گەپنى نېمە قىلىپ، ساراڭ. بۇنىڭ نېمە بولىدىغاندىكىن ساراڭ بولىدۇ. ئۇنى بۇ يەر نېمە دەپ تەرجىمە قىلدى بۇ يەردە؟ ساراڭلىقتىن دەيدۇ. يەنى ساراڭلىقتىن. ئۇلار ساراڭ بولغاندىن كېيىن ئۇلار ئۆزىنىڭكى ساراڭ دېگەن نېمە؟ ئەقىلنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى يوقىتىپ، بۇ ئەقىل بىلەن ئىدارە قىلغان پۈتۈن ئەزانىڭ ھەممىنى ئۇچۇ يوقاتتى. يوقاتقاندىن كېيىن ھەرىكەتنىڭ ئۆزى قانداق رەتلىك بولۇش، ئوبدان بولۇش ئەقىل ئىدارە قىلىدۇ. ئۇنىڭ ئەقلى يوقىغاندىن كېيىن، ساراڭ بولغاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ پۇتى ئايزىگە، ئۆزى مايزىگە، بېزى مايزىگە شۇ ماڭىدۇ دەيدۇ. ئۇلاردا نېمە بار؟ ساراڭلىق بار. ساراڭلىق بولغانلىق جەھىتىدىن دەيدۇ. مانا بۇ مىنەل مەسسى دېگەن گەپ مۇتەئەللىقتۇر، يۇقىرىقى يەقۇمۇنە دېگەن ئايەتكە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا، ئۇنىڭ مۇتەئەللىق قىلىدۇ. يەنى تۇرمايدىلار ئۇلار ئۆزى قەبرىدىن مېگەر تۇرىدۇ. ئىللا يەقۇمۇنە قىيامەن بار. ئاشۇ يەردە تۇرىدۇ، تۇرۇشى نېمىشقا تۇرىدۇ؟ شەيتان ئۇرۇۋاتقانلىق جەھىتىدىن تۇرىدۇ دېگەن نېمە؟ ئۇرۇۋاتقانلىق جەھىتىدىن تۇرىدۇ دەپ ئۇنىڭكى مۇتەئەللىقى مىنەل مەسسىنىڭكى ئاشۇ يەرگە نېمە مۇتەئەللىق دەيدۇ. بۇلارنىڭكى مۇشتاق بولۇشى، يەنى زالىكە ئەللەزى نەزەلە بىھىم. يەنى شۇ ئاشۇنداق بۇلارغا قورقۇنچلۇق، ئېچىنىشلىق ئاشۇنداق ئەھۋاللارنىڭكى بولۇشى. ئاشۇنداق ساراڭدەك قوپۇپ، ئاشۇنداق نېمە ئىكەنلىكىنى ئۇقماي، ئاشۇ ھەممە ئادەم ئاشۇنداق بولسا، بۇمۇ بىر ساراڭ بولۇپ، ئاندىن كېيىن تېخىمۇ مۇشۇنداق، بۇنداق بولۇشى. ھەم ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ بۇلارنىڭكى روھىي ۋە پسىخىك ئەھۋال بۇزۇلۇپ، يەنى ئاشۇنداق بولۇپ، ئاشۇ رىبا بىلەن مۇئامىلە قىلىۋاتقان كىشىلەرگە قاراپ باقايلى. رەسمىي ئادەم ئۆزى قورقۇنچ ھالەتكە كېلىدۇ. شۇنىڭدەك ئۇ پاسكىنا، پاسكىنا بولغاندىن شۇنداق بولسا تۆۋەنگە كېلىدۇ ھەم باشقا. مانا ئۇلارغا چۈشكەن ئاش نەرسىنىڭ ئاشتاق بولۇشى نېمە شۇنداق دەيدۇ؟ نېمە شۇنداق بولىدۇ دېسە، شۇ سەۋەبتىن بولدىكى جەزمەن ئۇلار. شۇ سەۋەبتىن بولدىكى جەزمەن ئۇلار دېدىلەر ئۇلار. نېمە دېدى؟ ئىننەمەل بەيئۇ مىسلى رىبا دېدى. مانا ئېلىم سېتىم دېگەن ئىشنىڭ ئۆزى، تىجارەتنىڭ ئۆزى رىباغا ئوخشاشتۇ دېدى. مانا ئېلىم سېتىم رىباغا ئوخشاشتۇر دەپ، ھەتتاكى بۇنى مۇبالىغە قىلىپ، تېخى تىجارەتنىڭ ئۆزىنى بۇنى، بۇ تىجارەت قىلدى دەپ قالغان ما ئىشنىڭ ئۆزى تىجارەت ھېسابلىماي، پۇل تاپقان، رىبا بىلەن پۇل تاپقان رەسمىي بۇ تىجارەت دەپ. ئاندىن كېيىن نېمىنى بەيئىن مۇشەببەھ، بەيئۇن بى نېمىنى مۇشەببەھ بىنى رىبا قىلىۋاتقان گەپ. ئەسلىدە تەشبىھ بولغان بولسا، ئۇ چاغدا مۇشەببەھ نېمە؟ ئاجىز. مۇشەببەھ بى ناھايىتى كۈچلۈك بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇنى؟ مۇشەببەھ بى دەيمىز. مەسىلەن، زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېگەن گەپ نېمە گەپ؟ زەيد مۇشەببەھ بولىدۇ. ئۇ كەل ئەسەدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسەد دېگەن مۇشەببەھ بى. كاپ دېگەن نېمە؟ نېمە؟ نېمىسىنىڭكى ھەرپ ئىشتىباھ. يەنى ئوخشاش دېگەننى بىلدۈرىدىغان تەشبىھنىڭكى نېمىسى دەيمىز؟ ھەرپى دەيمىز. ئۇنداق ئۇنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ باغلانغان ئالاقە. ئىككىلىسى نېمە؟ جاسارەت، باتۇرلۇق. شۇڭا زەيد يولۋاسقا ئوخشاش دېگەن نېمە؟ باتۇرلۇقتا دېگەن گەپ. باتۇرلۇقتا ئەڭ كۈچلۈك بولغان نەرسە كىم؟ يولۋاس. شۇڭا يولۋاس بولغانلىقى ئۈچۈن، ما زەيدتىكى بولغان باتۇرلۇق بىر ئادەم ئۇقمىغانلىقى ئۈچۈن، شۇڭا ئانى ئوخشايدۇ دەپ ئانى قىلىدىغان گەپ. يەنى كۈچلۈك بولغان ئاۋۇ مالى دەيدىكى، مالىنىڭكى مۇنداق قىلىشنىڭ ئۆزىدە، تىجارەتنىڭ ئۆزىنى رىباغا ئوخشايدۇ دەپ، رىبانىڭ ئۆزى رەسمىي تىجارەت دەپ، ئۇنى تىجارەت دېسە، تىجارەت قىلىدۇ، ھەممە ئادەم بىلىدۇ، ئەڭ ھەقىقىي پۇل تاپىدىغان نەرسە بۇ دەپ. چۈنكى ئۇ قانداقلا قىلسۇن، ئۇ پايدا ئېلىۋېرىدۇ. مەيلى ئۇ ئىشلىتىپ ئايلىق رىبا ئالغان ئادەم، بىچارە ئادەم، مەيلى پايدا ئالسۇن، ئالمىسۇن، ئاينىڭكى ئۆزى شۇنى بېرىدۇ. بەرگەندىن كېيىن بۇ نېمە؟ كاپالەت ئۇ، گارانتىيە. ئەمدى قالغان تىجارەت شۇ، ئۇنداق ئەمەس. شۇڭا بۇلارنىڭكى ئاشۇ تەبىئىتى بۇزۇلۇپ، مانا ئاشتاق قىلغاندىن كېيىن، خەقنى شوراپ، ئاشتاق زۇلۇم بىلەن قاقشىتىپ ئالغان ئاشتاق پۇل بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى شۇنداق سەۋەبىدىن كەلگەن ئاشۇ ھېلىقى پۇللار بولغان، بۇنى يەپ ئىچىپ، خەجلەپ، ئاشتاق ئىشلەتكەندىن كېيىن، بۇنىڭكى ئەھۋالى مۇشتاق چوڭ بولغان گەپ. مانا مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن ئۇلار مۇشۇنداق چۈشەنچىدە بولۇپ، مانا مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا ئۇلارغا بەرگەن جازانىڭكى ئاشتاق ساراڭدەك بولۇپ ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە ئاشتاق تۇرۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەيئى رىباغا ئوخشاشتۇر دەيدۇ. نېمىدە؟ دۇرۇسلۇقتا. قانداقكى رىبامۇ دۇرۇس بولغاندىن كېيىن بەيئىمۇ دۇرۇس دەيدۇ. تەتۈر ئايلاندۇرۇپ ئانى، ئېتىقاد كۈچلىنىپ كېتىپ. پۇل تېپىش دېگەن نېمە ئۇ؟ تىجارەت پۇل تاپ، نېمە ئۇ؟ توپا بىر نەرسە، لاتا بىر نەرسە سېتىپ، ئۇنى بولامدۇ، بولمامدۇ، قانداق جاپا ئۇنىڭ ئۈستىگە. ئۇقمايمىز. ئەمما پۇل بىلەن پۇل قىلىۋەرسەك، 100 كوي بەرمەي، 1000 كوي بەرسەك، ئايدا 100 كوي بەرسەك، گەپ بۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ بىكار تۇرۇپ ئېلىۋېرىمىز. ئەگەر ئۇنى ئالالمىساق، ئاپىرىپ، ئۇنى نېمە قىلغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنى ئاپىرىپ پۈتۈن مال-مۈلكىنى ھەممە مۇسادىرە قىلغان گەپ، ھەتتاكى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە سېتىۋالغان گەپ. ساتىمىز دەيدۇ. سېتىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى باشقا قۇل قىلىپ، ئاندىن بۇ پۇل ئېلىۋالغان گەپ. يەنى دېمەك، بۇ رىبا بىلەن مۇئامىلە قىلىۋاتقان بۇ كۈچنىڭ ئۆزى، شۇ كۈچنىڭ ئاجايىپ رەھىمسىز. شۇڭا دۇنيانىڭ ئۆزىدە ھازىرقى رىبا بىلەن رىبا ئۆسۈم دۇنياسى بولغاندىن كېيىن، بۇلار بىلەن قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزى شۇنداق دەرىجىدە نېمە؟ ئېغىر. ئاجايىپ. شۇڭا ئۇلار ئاشۇ كىشىلەرنىڭ ئۈستىدە ھېچقانداق رەھىمى يوق. بىچارە ئۆلىمەن دەيدۇ، شۇنداق بىچارە ئۆلىمەن دەپ ئاچ قېلىۋاتقان نەچچە ئادەم ئۆلۈپ كېتىپ قالغان ئاچلىقتىن. بىچارە يەيمەن دەپ تىقىلىپ ئاشتاق كەتسىمۇ، ھېلى ئا نەرسىنىڭ ئۆزى شۇ رەھىم تىلەپ كىچىككىنە ئىش ئاغرىپ قالمايدۇ. ھەر تەرەپتە بوزەك قىلىپ تېخىمۇ ئالىمەن دەپ. مۇنداق ساراڭ. ئۇلارنىڭ چىرايىنى قىلىپ باقساڭ، ئاچ تەرىتى شۇ بار. مانا دەيدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا، بۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەشبىھنىڭ ئەكسىدۇر دەيدۇ. نېمىشقا بۇنداق قىلىسۇ؟ مۇبالىغە قىلغانلىقى. ئەسلىدە نېمە دېيىش كېرەك؟ رىبا دېگەن ئېلىپ سېتىپ تىجارەتكە ئوخشايدۇ دېيىش كېرەكتى. چۈنكى تىجارەت ھەممە ئادەم بىلگەندىكىن، نېمە ھەممە بىلگەندىكىن، بۇ مۇشەببە بىھى ۋاسىتىسى. لېكىن مالا ئۇنىڭ تەبىئىتى تەتۈر بولغاندىكىن، ئۇنىڭ پۇلىنى رەسمىي قىلغاندىكىن مۇبالىغىلاشتۇرۇپ باشلاپ شۇ دېۋالغان گەپ دەيدۇ. شۇڭا دېدى ئاللا تائالا ئۇلارغا رەددىيە بېرىپ، نېمە دېدى؟ ئەھەللاللاھۇل بەيئە ۋە ھەررەمە رىبا. ئاللا تائالا نېمىنى؟ بەيئنى ھالال قىلدى، رىبانى ھارام قىلدى، جۇما، مانا ئۇقۇپ قويۇش، دەپ مۇشتاقچۇ دېدى. مانا بەيئنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئىنسانلارنىڭ ئېھتىياجى بار. شۇڭا بۇ تىجارەت، ئېلىم-سېتىم ئىشىنىڭ ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلدى؟ ھالال قىلدى. چۈنكى ئىنسانلار ئىجتىمائىي جەمئىيەت ياشىغاندىكىن، مۇشۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە ئېھتىياج بولغان نەرسە-كېرەكنى ھەممىنى نېمە قىلالمايدۇ؟ ئۆزى بىر ئادەمچۇ قىلالمايدۇ. قىلالمىغاندا قانداق بولۇپ، يەنە بىر ئېھتىياج تۇغۇلدى. زۆرۈرىيەت كېلىپ چىقتى. چىققاندىكىن، ئاندىكىن ئاللا تائالا، مانا، تىجارەتتە پايدا ئېلىش ئازراق مۇنداق بولسىمۇ، شۇ ئېتىبار بىلەن جىنسى ياكى رىبانىڭ نېمىسى ئوخشىمىغان شەكىلدە مۇشۇنداق ئېلىم-سېتىم بىر ئىش قىلغان بولسا، ئاندىكىن بۇ ھالال. نېمە بولدى؟ ھالال بولدى. بولمىسا، 10 كويغا ئالغان نەرسىنى ئاپىرىپ 15 كويغا ساتقان بولسا، ئۇ چاغدا، ئۆزى 10 كويغا ئالدى نەرسە-كېرەكنى. ئەمدى ئىككىنچى بىر ئادەم ئوخشاش يەنە 15 كويغا ساتسا، بۇ 5 كوي نەدىن كېلىپ قالدى؟ بۇ دېگەننىڭ ئۆزى، شۇ بۇ ئېھتىياجدىن بولۇپ قالغان گەپ بۇ. ئېھتىياج زۆرۈردىن بولۇپ قالغاندىكىن ئاللا بەيئنى ھارام قىلدى، نېمە؟ ھالال قىلدى. ئەمما رىبانى نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. نېمىشقا؟ چۈنكى رىبانىڭ ئۆزى ئۆزىگە، ئۆزىنىڭكى روھىيىتى، پسىخولوگىيە، شۇنىڭدەك پۈتۈن ئىنسانىيەتكە نېمە ئۇ؟ زەرەر. نېمە ئۇ زەرەر؟ زەرەر بولۇپ قانداق قىلدى ئەنە؟ ئىنسانلارنىڭ ئۆزىنى، بىچارە ئىنسانلارنى شۇنداق ئاشۇ ناھايىتى قۇل ھالەتكە ئەكىرىپ، بىچارە شۇ ئۆسۈمنى مەن تۆلەيمەن دەپ بىچارىنىڭ ئۆزى كېچىمۇ كۈندۈز ئىشلەپ، جاپا بىلەن تاپقان پۇلنى غىپپىدە 2 مىنۇتنىڭ ئىچىدە ئېلىپ كەتسە ئەمدى. مۇشۇنداق ئىش ئەمدى. ئەمدى دەيدۇ ئاللا تائالا، كىمكى شۇ ئادەمنىڭ ئۆزىگە كېپتۇ، يەنى يېتىپتۇ، مانا بىر نېمە، مەۋئىز، يەنى بىر نەسىھەت. نەسىھەت يېتىپتۇ كىمدىن؟ ئۆزىنىڭكى رەببى تەرەپتىنچۇ نېمە قىپتۇ؟ نەسىھەت كېپتۇ. نەسىھەت كىرىپ، يەنى بىلىپتۇ. يەنى ئاللا تائالانىڭكى رىبانىڭكى ھارام ئىكەنلىكىنى، بەيئنىڭكى نېمە دۇرۇس ئىكەنلىكى دېگەن گەپنى ئۆزى بۇ ئادەم قانداق بىر شەكىلنىڭ ئۆزىدە كەلدى دېگەن، بىلدى دېگەن گەپ. مانا مۇشۇ شەكىلدە بىلىپتۇ. بىلگەندىكى بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئىنسان بولغاندىكى ۋۇجۇدىدا نېمە بار؟ ئىمان بار. شۇڭا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنى يېنىپتۇ. ھا، ئاللا ھارام قىپتۇ بۇنىڭدىن، دەپ ئۇنى يېيىشتىن، مەنپەئەت ئېلىشتىن يېنىپتۇ. يەتكەن بولسا، فەلەھۇ ما سەلەف. شۇ ئادەمگە باردۇر، ئانداق بىر نېمەسى ئۆتۈپ كەتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال يەتكەن بولسا، ئۇنىڭدىن بۇرۇن قىلغان نېمە، رىبا، ئۆسۈملۈك ھەممىسى تۈگىدى. ئۇنى يەنە سەن قانچە نېمە قىلدىڭ ئۇنى، قانچىدىن ئالدىڭ ئۇنى ياندۇرۇپ نېمە قىلىپ بەر دېمەيمىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ ئالدىدا ئۆتۈپ كەتكىنى ئۇ سالاۋات تۈگىدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۇنداقچۇ قىلمايسىزچۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇ بۇندىن كېيىن نېمە قىپتۇ ئادەم؟ مانا ئاشتاق قىپتۇ، ئاشتاقچۇ قىپتۇ. ئاشتاق شۇنداق قىلسىچۇ بولىدۇ. يەنى نەھىينىڭكى ئالدىدا، ئاللا توسۇشنىڭ ئالدىدا ئاشتاق قىلغان. بۇ ئەمدى قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقتىدىكى گەپ. ئاشۇ ساھابىلەرنىڭ ئۆزىدە. بۇ گەپنىڭ ئۆزى ئەمدى ئۇ تۆۋەندە كېلىدۇ ئايەتنىڭ نېمىسى، ئايالىقى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى ئىسلام دىنىنىڭ بارلىققا كېلىشىنىڭ ئالدىدا ئەرەب يېرىم ئارىلىدىمۇ ئاشۇ مەككە مەدىنىنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىشنى قىلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئاللا تائالا مۇشۇ ئايەتنى، يا ئەييۇھەللەزىنە دېگەن ئايەت چۈشۈرىدىكەن. ئەمدى، يەنى ئۇ ئادەم ئۇنىڭدىن قايتۇرۇشنى تەلەپ قىلمايدۇ. ھە، بۇرۇنقى قىلغان ئاش رىبايىڭنى ياندۇرۇپ بەر، ئاي ئىگىلىرى دېمەيمىز دەيدۇ. تۈگىدى ئۇ دەيدۇ. ۋە ئەمرۇھۇ ئىلاللا. لېكىن بۇنداق ئادەمنىڭ ئىشى ئاللاغا مۇپەۋۋەزدۇر. يەنى ئۇ دۇنيادا ئاللا ئالامدۇ، جازالامدۇ، ئۇ چاغدا بۇ نېمە؟ ئاللاغا تاپشۇرىمىز دەيدۇ. يەنى، ۋە بىر ئادەمكى مانا يېنىپتۇ ئادەم. شۇ رىبانى يېنىش، نېمە، يېيىشكىنى ئاشۇ ئۇقۇپ چۈشۈرۈپ، ئۇنى بىر قېتى يېنىپ بولغاندىن كېيىن ئۇنى قىلمايمەن دەپ، يەنە يېنىپتۇ. بۇ باشقا ئىش قىلسام، تىجارەت قىلامدۇ، پايدىلامدۇ، مۇشۇنى قىلسام بىلەمەن دەپ. مانا ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە قىپتۇ مانا، ئۇنى بەيئى ئوخشىتىپ، ھا، بۇمۇ شۇ بەيئى ئوخشايدىكەنغۇ، ئېلىم سېتىم ئانى قىلساق بولىدىكەنغۇ، دەپ ھالاللىقنىڭ ئۈستىدە ئاشتاق قايتقان بولسا، مانا ئۇ شۇ ئاشۇلار، ئۇلار دوزاخنىڭ نېمىلىرىدۇر، ئۇلار ئىگىلىرىدۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ دەيدۇ. چۈنكى ئەمىرنىڭ ئۆزى، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئەمىرنىڭ ئۆزى بۇ ئادەم بىلدى. ھالال ھارام ئىكەن ئېنىقچۇ بىلدى. بىلگەندىن كېيىن بۇ ئادەم ئاپىرىپ، بۇ رىبانىڭ ئۆزى نېمە؟ ھارام. ھارام دېگەننى ئۇقۇپ تۇرۇپ، ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلالمايدىكەن دەپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ياكى باشقا بىر نېمىسى جەھەتتىن، ۋاي، مانا ئىشنى قىلىمەن دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ بولدى؟ ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئاپىرىپ بۇنى ھالال دەپ ئېتىقاد قىلدى. شۇڭا بۇ ئىشنى قىلدى. شۇنداق قىلغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇلار بۇ نېمىدە، دوزاختا مەڭگۈ قالدى. دىنسىز بۇ، دىندىن چىقتى دېگەن گەپ. ئەمما بولمىسا، بۇ گۇناھ كەبىرىنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىدە شىركتىن باشقا، ئۇ ئادەم دوزاختا مەڭگۈچۇ قالمايدۇ. ئەمما ما ئادەمنىڭ ئۆزى ئەمدى بىر قاتار ئاڭلاپ، ئوقۇپ، چۈشىنىپ، يېنىپ قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قايتا قىلىۋالغان بولسا، يەنى دېمەك نېمە دېگەن گەپ؟ ھارامنى ھالال بولۇپ كەتتى، ھالال دەپ ئېتىقادچۇ قىلغان گەپ. ھەم ئۇنىڭدىن دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ بۇلار؟ دوزاختا مەڭگۈچۇ قالىدۇ دەيدۇ. يمحق الله الربا ويربي الصدقات. ئاللا تائالا رىبانى يوق قىلىدۇ. ۋە سەدىقىنى شۇ، ئۇنى كۆپەيتىپچۇ تۇرىدۇ ئاللا تائالا. مانداق ئىش بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالا رىبانى ھارام قىپتۇ. ئۇ ئادەملەر شۇ پايدا ئالدىم دەپ ئاشتاقچۇ ئىشنى قىلىپ، خەقنى شوراپ ئاشۇنداق، يۈزدە نەچچە پىرسەنت دەپ ئېلىپ ئاشتاق قىپتۇ. قىلغاندىن كېيىن ئەمەلىيەتتە شۇنداق بولامدۇ، كۆپىيەمدۇ يا كۆپەيمەمدۇ؟ ئەمدى ياخشى كىشىلەرنىڭ ئۆزى ئۇنداق ئىشنى قىلماي، قانداق قىپتۇ، ئۇلارغا خەير ئېھسانچۇ قىپ تۇرۇپتۇ. نەپقە بېرىپچۇ تۇرۇپتۇ. تۇرغان بولسا ئىككىسى ئوتتۇرىدا پەرق نېمە دېسە، ئاللا تائالا رىبادىن، رىبانىڭكى تاپقان، رىبا بىلەن تاپقان ھەر قانداق نەرسە كەرەك، پايدا بىر نەرسە كەرەك، ھەتتاكى پۇلنىڭ ئۆزىنىمۇ قانداق قىلىۋاتىدۇ، ئاللا تائالا ئۇنى يوق قىلىپ، ئۇنى ھەممىنى تۈپتۈزچۇ يوق ھالەتكە ئەكىۋاتىدۇ. ئۇنىڭ بەرىكىتىمۇ يوق، ئۇنىڭكى ھېچقانداق بىر قولىدىمۇ يوقچۇ ئاشتاق قىلىۋاتىدۇ. ئەمدى ئاللا قادىر بولغاندىن كېيىن شۇنداق قىلىۋېتىشنىڭكى نېمىسى بار؟ ھەر خىل ئۇسۇللىرى بار. بىز ئۇقمايدىغان، ئۇقمايدىغان قىلىش ئارقىلىق. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىچۇ ئۇنىڭدىن ئۆسۈمدە پەيدا بولغان پۇلنىڭكى ئۆزىنى شۇنداقچۇ يوق قىلىدىغان گەپ. بەرىكىتىمۇ يوق، ئەمەلىيەت ئۆزىمۇ يوق بولۇپ كېتىدىغان گەپ. بۇ قانداق قىلىدۇ؟ مانا ئۇ رىبانى مەھەقە يەمھەقۇ دېگەن گەپ، يەنى يوق، تۈپتۈز قىلىۋاتىدۇ دېگەن گەپ. بۇ يەردە كېمىتىۋاتىدۇ، ئاللا تائالا ئۇنى ۋە ئۇنىڭ بەرىكىتىنى كەلتۈرۈۋاتىدۇ. ئۆزىنىمۇ يوق قىلىپ، كېمەيتىپ، يوق ھالەتكە ئەكىپ، بەرىكىتىمۇ يوق بولۇپ قالىدۇ. مۇشۇنداق قىلغان ئىش قانداق قىلىدۇ؟ ئەگەر شەخسىي ئادەم بولغان بولسا، بىچارىنىڭكى ئاشۇ تاپتى، 100000 كوي، 10000 كوي، 100000 كوي، 1 مىليون كوي قىسمى پۇلنىڭ ئۆزى يېتەتمەي، ھېلى بىر يەردە بىر نەرسە بولۇۋاتقان، ھېلى بىرسى ئاغرىۋاتقان، ھېلى ئوپېراتسىيە قىلمىسا بولمايۋاتقان، ھېلى مۇشۇنداق، ھېلى بىر نەرسە ئوغرىلاپ كەتكەن، ھېلى بىر نەرسە يىقىلىپ كەتكەن، مۇشۇنداق قىلىپ بىچارىنىڭ پۇلى ئاشۇ بەرىكىتى يوق. ئاندىن كېيىن بىر ئۆزى ئاندىن كېسەل بولۇپ، ھارامدا ھەممىسى مىشىر-مىشىر قىلىپ، شۇنىڭ بىلەن ھېچ ئەقىل ھوشى جايىدا يوق بىر ئادەم بولۇپ، باشتا شۇ قىلىدىغان گەپ. شۇنداق قىلغان گەپ. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ئەگەر كوللېكتىپ جەھەتتە، يەنى دۆلەت جەھەتتە مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا ھەر ئىشنى قىلىش ئارقىلىق مۇشۇنداق يوق قىلغان گەپ. شۇڭا بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دېگەنىدەك دۇنيادا ھەر قانداق يەردە مۇشۇنداق بولۇۋاتقان ئۇرۇشنىڭكى بىر نېمىسىنىڭ سەۋەبى شۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى شۇ رىبانى تۇنجى قېتىم يولغا قويغان، ئۇلارنىڭكى ئۆزى شۇ پەيدا قىلغان ھەم شۇ راۋاجلاندۇرغان كىشىلەر شۇ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇلارنىڭكى ياساۋاتقان قورال، ئۇلارنىڭكى ئاشۇ سانائەت ماللىرى، سانائەتنىڭ ھەممىسى رىبادىن كەلگەن. رىبادىن كەلگەندىن كېيىن ئۇنىڭدىن پايدىلانغان كىشى شۇ ئاشۇ كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ئاشۇنداق بىر-بىرسىنى ئۇرۇشتۇرۇپ بىكار، بىكار. ئاشۇنداق قىلىپ، ئاشۇلار ھېلىقى خەجلىگەن پۇلنى مىليونلاپ، مىليونلاپ پۇل كېتىپ، ھەتتاكى ئۆلگەن ئادەم نەچچە مىليون بولۇپ، مۇشۇ ئېلىپ كېتىدىغان گەپ. ئاندىن كېيىن قاراپ باقسا، تاپقان، نەچچە يىللاپ تاپقان پۇلنىڭ ئۆزى بىر ئۇرۇش بولىدۇ، شۇڭا يوق. قانداق بولىدۇ؟ پۇلنىڭ ھەممىسى كېتىپ قالىدۇ. مۇشۇنداق ئىش. ۋە كۆپەيتىدۇ، ئاللا تائالا مانا ئاۋۇتۇپ بەردى، سەدىقىلەرنىچۇ ئاۋۇتۇپ بەردى. سەدىقىلەرنى نېمە قىلىپ بەردى؟ سەدىقىلەرنى ئاۋۇتۇپ بەردى. سەدىقىلەرنى ئاۋۇتۇپ، شۇڭا بىرنى بەرسىڭىز 10، 10نى بەرسىڭىز 100، مانا ئۇ دۇنيادىمۇ ھەم بۇ دۇنيادىمۇچۇ ئۇنى قىلىپ بەردى، ئۇ چاغدا ئۇنى كۆپەيتىپ بەردى. نېمە قىلىپ بېرىدۇ؟ كۆپەيتىپ بېرىدۇ. يەنى زىيادە قىلىدۇ ئاللا تائالا بۇ سەدىقىلەرنى ۋە ئۇنىڭ ئۈچۈن ئۆستۈرىدۇ. ۋە يەنە شۇنىڭدەك، مانا ئۇ سەدىقىنىڭكى ساۋابلىرىنى ئۆزى ھەسسىلەپ، ھەسسىلەپ چۈشۈپ بېرىدۇ. مۇنداق زات بۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، ھەي، مۇشۇنداق، يەنى بۇ توغرا ھەدىس جۇققۇ ئەمدى. ھەي، مۇئمىن مۇسۇلمانلار، مۇشۇنداق ئىنپاق قىلغانلار بارمۇ؟ ئىنپاق قىلسۇن، بۇنىڭ ئورنىغا ئاللا تائالا ھەسسىلەپ، ھەسسىلەپ بېرىدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم خەير ئېھسان قىلغان بولسا، ئۇنى كۆزىمىزدە يوق ئازلاپ كەتكەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا ئۇنىڭدىن تېخىمۇ نەچچە ھەسسە يۇقىرى، نەچچە ھەسسە جىق مۇشۇنداق نەرسىنى شۇ بېرىدۇ. مانا مۇشۇ خەير ئېھسان قىلىۋاتقان كىشىلەرگە قاراپ باقايلى. قارىساق، ئۇلار تېخىمۇ ئۇلار بېيىپچۇ كېتىدۇ. قانداق؟ بىرگە 10، 10 100نى بېرىدىغان گەپ. بۇ، ئۇ دۇنيادا بولسۇن، بۇ دۇنيادىچۇ ئۇ بۇچۇ بار. ھەرگىز بۇ ئىشچۇ يوقاپ كەتمەيدۇ. بۇنىڭكى چۈنكى ئۇ ئادەم كەلگەن بۇ سەدىقىنىڭكى مەنپەئەتى، ئۇ ئادەم بىۋاسىتە كەلمىسىمۇ، ۋاسىتە ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى كېلىدىغان گەپ. شۇڭا ئاندىن بۇ ئادەم نېمە قىلغان گەپ، ئۇنىڭدىن پايدا ئالغان گەپ. مانداقچۇ بولىدۇ. ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ ھەر قانداق كاپىر. كى ئۇ كاپىر نېمە ئىدى؟ رىبانى ھالال دەپ قالغان كاپىرنىڭ ئۆزىنى ھەرگىز ياخشى كۆرمەيدۇ. كى ئۇ نېمە ئىدى؟ گۇناھكار ئىدى. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى پاجىر، گۇناھكاركى ھارامنى يەيدىغان، ئاشۇنداق رىبانى يەيدىغان بۇنداق كىشىنى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ئۇنى ياخشى كۆرمەيدۇكى، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ رىبانى يەيدۇ، دەيدۇ. يەنى ئۇنى ئاللا تائالا بۇنى ياخشى كۆرمەيدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاللا ياخشى كۆرمىسە، يۇئاقىبۇ. يەنى ئۇنى ئازابلايدۇ، جازالايدۇ دەيدۇ. جازالاپ قانداق قىلغان گەپ؟ كۆڭلى خاتىرجەم ئەمەس، ئائىلىدە ياشىشى ياخشى ئەمەس، يا بىردەم بىر نەرسە ئەمەس، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسىنى ئۇرۇشتۇرۇپ، ئاندىن مۇشۇنداق قىلىپ، ئاندىن پۇل خەجلىدىم دەپ، يەنە ئۇ يەر خەجلەۋاتقان پۇل يەتمەي، ئاندىن بۇ پۇلنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مۇنداق ئىنتىقام ئالىدۇ دەيدۇ. ئاشۇ رىبانىڭ ئۆزىدە ئەگەر بۇ ئادەمنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇنىڭ ئۆزى قىلىمەنغۇ دېسە، دىندىن چىقىدۇ. ئەمما بۇنى بىلمەپتۇ، ئۇقماپتۇ، يا سەل قاراپ قېپتۇ. ھە، ئۇ چاغدا باشقا. ئەمما بۇنى مۇشۇنداق ئاڭلاپ، رەسمىي ئالىملىرىمىز ئوقۇپ، كىتابنى چۈشىنىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دەيدىغان ئىش يوق. ئۆزرى يوق ھازىر. ھەممە ئادەم زادى ئۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلىدۇ. ئەمما ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭغا مۇئامىلە ئەمەل قىلماسنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى دىنىي ئېتىقادى، شۇنىڭدەك ئاللاغا بولغان ئىشەنچىنىڭ نېمىسى ئاجىزلىقى. ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئويلاشقا، تەپەككۇرچە قويمىغانلىقى. ئەمدى بۇنداق قىلىشى ئاللا ئەمدى بۇنى مەزۇر دەپ ھېسابلامدا؟ ياق. شۇڭا گۇناھنىڭ ئىچىدە ئەڭ يامان گۇناھنىڭكى ئۆزى رىبا. بۇ ناھايىتى خەتەر گۇناھ. بۇ ئىنسانىيەتنىڭ ئۆزىدە ئەسلى ئىنسان بولغان، ئادەم ئەلەيھىسسالام بالىلىرى بولغاندىكىن بىر-بىرسى ھەمكارلىشىپ، بىر-بىرسىگە قانداق قىلىش كېرەك؟ ياردەم قىلىشىپ، ھەمكارلىشىپ، ئۇنى قىلىش، بۇنى قىلىش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆتۈش كېرەك. بۇنى ئاساس نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنى تەرغىب قىلىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۆزى قېرىندىشىنىڭ ئۆزىگە، ئۆزى ئاللا ئازراق بىر ئىمكان بەرسە، شۇنىڭغا ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇنىڭغا ئايلىق مانچە پۇل بەرسەم، مانچە پۇل بەرسەم دەپ، ئاشتاق قالغانلىقى ئۆزىدىن ئوتتۇرىدا ئاندىن كېيىن قانداق چىقىدۇ؟ ئاداۋەت. ئاندىن كېيىن روھىي ۋە جىسمانىي تەرەپتىن بۇزۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئاشۇ نېمىسىما، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى جەمئىيەتكە ئېلىپ كەلگەن ئاش تەسىرىمۇ يامان بولۇپ، ئاندىن كېيىن بۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىدا ئاداۋەت، دۈشمەنلىك پەيدا بولۇپ، ئۇنى ئاندىن كېيىن بىچارە ئۆتىيالمىغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن سۇيىقەست قىلىپ، ئۇنى بۇلاپ ياكى مۇشۇنداق ھەر خىل شەكىل پۇلنى ئېلىپ، ئاشۇنداق خاتىرجەم قىلماي قىلىدىغان گەپ. شۇ قىلىدىغان گەپ. يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇ. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. جەزمەن، يەنى ئىمان ئېيتقان، يەنى ياخشى ئىش قىلغان، ناماز ئوقۇغان، زاكاتچۇ بەرگەن كىشىلەر كەلسەك، ئۇلار ئۈچۈن باردۇر ئاللانىڭكى، نېمە، ئۇلارنىڭكى ساۋابى ئاللانىڭ دەرگاھىدا بار. ۋە ئۇلارغا ھېچقانداق بىر قورقۇنچ ۋە غەمچۇ بولمايدۇ، دەپ ئاللا تائالا ما رىبا ئايەتكە ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئارىلىقىدا بۇ ئايەتنى ئۈچۈن دەۋاتىدۇ. ئەمدى مۇشۇ رىبانىڭكى، رىبا دەپ ئۇنىڭكى يېنىشنىڭكى بىردىنبىر نېمىسى كۈچ، ناماز. شۇنىڭدەك ياخشى ئىشنى قىلىش، ئىمان، ھەقىقىي رەۋىشتىكى بولغان نېمە؟ ئىمان. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇش، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەمگە زاكاتنى بېرىش. مانا مۇشۇنداق ئىش بولغان ۋاقتىدا ئاندىكى بۇ ئادەم مانا بەيئى بولغان تىجارەتنى ئۇنى قىلىدۇ، ئەمما ئۇنىڭكى زىتى بولغان نېمە؟ رىبانىڭ ئۆزى ئۈچۈن يېنىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ياندۇرۇۋالىدۇ. چۈنكى ناماز نېمە دېدى ئەنە؟ مانا نامازنىڭ ئۆزى ھەر قانداق پەھشا ئىشتىن، مۇنكەر ۋە پەھشا ئىشتىن نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ دەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ دارا. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنداق ئىشتىن يانىمەن دېيىش ئۈچۈن ئالدى بىلەن ئىمانىڭىزنى قايتىدىن رۇسلاڭ. ئىككىنچىدىن، نامازنى ۋاقتىدا رەسمىي تولۇق بىر شەكىلدە ئۇنى تۇرغۇزۇپچۇ ئوقۇڭ نامازدەك. ئۈچىنچىدىن، زاكاتنىچۇ بېرىڭ. مۇشۇنداق بەرسىڭىز بۇنى سىزنىڭ قەلبىڭىزگە ئۇ ئورۇن ئېلىپ، ئاندىن كېيىن ئۇ رىبادىن كەلگەن ئۇ نېمە مەنپەئەتنىڭ ئۆزى تاتلىق ئۇ يەردە توختاپ قالىدۇ. ئۇ چاغدا ئاللاغا ئىمان كەلدى، ئاللانى مۇشۇنداق مۇشۇنداق قىلىمەن دەپتۇ دېگەندىن كېيىن ئاپتوماتىكا روھىتىڭ بۇزۇلىدۇ، نېمە قىلىدۇ، تۈزۈلىدۇ. تۈزۈلگەندىن كېيىن شۇڭا نېمە قىلىڭ ئۇ يەردە؟ ئىمان ئېيتىپ، ئىماننى تەكشۈرۈپ ئۆزىڭىزدىن، مەن مۇشۇنداق ياخشى ئىشنى قىلدىم دېگەن مۇشۇنداق مەقسەتنىڭ ئۆزىدىن ئاللا تائالا بەلكىم بۇ ئايەت، رىبا ئايەتنىڭ ئوتتۇرىسىدا ما ئايەتنى كىرگۈزۈشى مۇمكىن. كىرگۈزگەن بولۇشى مۇمكىن. يەنە دەپ يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇ. يەنە رىبا توغرىسىدا. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. ئەمدى يۇقىرىدىكى ئاشۇ ئايەتكە ئاساسەن زادى رىبانىڭ ھارام ئىكەنلىكى ئۈچۈن چىقتى. چىققان بولسىمۇ يەنە ئاللا تائالا بۇ يەردە، ھەي ئىمان ئېيتقان مۇئمىن، مەن مۇئمىن دەۋاتقان كىشىلەر دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى بۇ چۈشۈشنىڭكى سەۋەبى شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇ ھېلىقى ئوسمان ئىبن ئاففان، خالىد ئىبن ۋەلىد دېگەن ئاشۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇنىڭدىن باشقا بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭ ئالدىدا مەدىنەمدە ئاشۇنداق نېمە قىلغان ۋاقتى ئىكەن. ئەمما مەككىدىنىڭ ئۆزىدىمۇ رىبا قىلىشىپ بىر ئۆسۈم بەرىدىغان بىر ئادەت باركەن. ئادەت بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆسۈم شۇ ۋاقتى كەلگەن ۋاقىت ئالىمىز دەپ تالاش تارتىش ئاشۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن بۇ ئايەت شۇ چۈشۈپتىكەن دەيدۇ. شۇ چاغ چۈشكەن دەيدۇ. ھەي ئىمان ئېيتقان كىشىلەر، ئاللادىن قورقۇڭلار. ۋە تەرك ئېتىڭلار سىلەر نېمىنى؟ مانا ئانداق بىر نەرسە قېلىپ قالدى، ئۇ نەرسە رىبادىن. ئەگەر مۇئمىن بولساڭلار ئەمدى، ئەمدى ھارام ئىكەن ئۇقتۇڭما؟ ئۇققاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئەمدى قېلىپ قالغان، بۇرۇن قېلىپ قالغان نەرسە كېرەك بولسا، ھەممىنى تەرك ئېتىپ، ئۇنى قەتئىي قىلماي، ئۇنى تاشلىۋېتىڭلار. ھەي مۇئمىن، ئۇنداق قىلماڭلار. مەن رىبا قىلغاندىن كېيىن بۇرۇن ئالغان، ئالغان بولدى. ئەمما بۇنىڭدىن كېيىن نەرسە قېلىپ قالغان بولسا، قېلىپ قالغان بولسا ياكى ئالالماي قېلىپ قالغان بوپتۇ، بۇرۇن ئۆتكەنكەن، ئۇنى ھەممىنى نېمە قىلىۋېتىڭلار، تاشلىۋېتىڭلار. ئالماڭلار ئۇنى، دەيدۇ ئەمدى. يەنى سادىقلار بولغان بولسا سېنىڭ ئىمانىڭدا. چۈنكى مۇئمىننىڭكى نېمىسى، ئەسلى تەبىئىتىدىكى ھالىتى ئاللانىڭ بۇيرۇقىغا بويسۇنۇش. ئاللا بۇنى نېمە قىلدى ئۇنى؟ ئۇنى ھارام قىلدى، قىلىش قەتئىي بولمايدۇ دەپ. ئۇنداق بولغانكى سىز مۇشۇنداق راستچىل بولساڭلار، ئۇ چاغدا ئاق قېلىپ قالغان، ئەمدى يەنە بۇرۇن ئاشتاق قىلىپ قالغان، بەلكى ئۆتۈپ كەتتى سالامات. ئەمدى بۇنىڭدىن كېيىن قېلىپ قالغان نەرسە دەرھال رىبانىڭ ئۆزىنى نېمە قىلىۋېتىڭلار، تەرك ئېتىۋېتىڭلار. ئەمدى بۇ يەردە ۋەزەرۇ ما بەقىيە مىنەر رىبا دېدى. ۋەزەرە دېگەن گەپنىڭ ئۆزى تەرك ئېتىڭلار، ئۇترۇكۇ دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ پېئلى جامىت. پېئلى جامىتنىڭكى نېمىسى ئۇ؟ پېئلى جامىت بولۇپ، پېئلى جامىتنىڭ ئۆزى بەزى پېئىللارنىڭ ئۆزى مازى يا مۇزارى ياكى ئەمرى بولمايدۇ. بۇنى پېئلى جامىت دەيمىز. مانىڭكى بۇ ۋەزەرە يەزىرۇ. ئەسلى بۇ مازىسى ئۆزى ۋەزەرە يەزىرۇ دېگەن گەپ بولىدۇ. زەر دېگەن شۇ مەنى چىقىدۇ. ئەمدى بۇ شۇ پېئىلنىڭ قاتارىدا تۇرۇپ، بۇنىڭكى مازىسى يوق. مازىسى كەلمەيدۇ. مازىسى ئورنىغا نېمە كېلىدۇ؟ تەرەكە كېلىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ئەرەبلەر ھەممە ئۆلتۈرۈۋېتىپتىكەن. كەلتۈرمەپتىكەن. ئەمدى بۇنىڭكى مۇزارىسى بىلەن يەزىرۇ بىلەن ئەمر كېلىدىكەن. پەقەت. بۇ كەلگەندىكىن بۇ نېمە؟ پېئلى جامىت بولدى. بۇ يەردە ئەمدى نېمە ئۇ؟ ۋەزەرۇ دېگەن گەپ، زەرۇ دېگەن گەپ بولدى. تەزىرۇ، تەزەرۇدىن ئېلىنغاندىن كېيىن ۋەزەرە يەزەرۇ دەپ. تەزەرۇدىن ئېلىنغاندىن كېيىن ئۇ چاغدا تەزەئۇدىن ئېلىندى، تەزەئۇ دېگەن نېمە؟ ئەمر قانداق؟ زە كېلىدۇ. ئۇنداق زەر بولىدۇ. بۇنىڭ جەمئىسى نېمە؟ زەرۇ بولدى يەنى. مانا چۈشتى ھازىر مانا يەردە باركەن. چۈشتى بۇ ئايەت ئول ۋاقىتتاكى، مانا تەلەپ قىلدى بەزى ساھابە، مانا شۇ نەھيدىن كېيىن، مانا نېمىنى بىر شۇ رىبانىكى ئۇلار ئۈچۈن بولغان ئىدى بۇنىڭ ئالدىدا. يەنى ھارام قىلىشنىڭ ئالدىدا ئۆز ئوتتۇرىدا بولغان رىبانى ئۆزى نېمە قىپتىكەن ئۇ چاغلار؟ تەلەپ قىپتىكەن بەزى ساھابىلەر. بەر شۇنى دەپ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئايەت چۈشۈپ، ھەي مۇئمىن مۇسۇلمانلار، سىز مۇئمىن بولساڭلار، بۇ قېلىپ قالغان رىبانى ھەممىنى تەرك ئېتىپ ئالماڭلار. ئۇنى چۈشۈپ تاشلىۋېتىڭلار دەپ، مانا ئاللا بۇ ئايەتنى چۈشۈرۈپتىكەن. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھەججەتۇل ۋىدادا قىلغان بىر سۆزى بار. شۇ سۆزنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەمدى بۈگۈندىن باشلاپ، بۈگۈندىن باشلاپ بۇرۇنقى جاھىلىيەتتە ئۆتكەن قانۇن مەسىلە ھەممىنى ئەمەلدىن قالدۇردۇم. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئەمدى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە، كۇفر دەۋرىنىڭ ئۆزىدە، ئانى ئۆلتۈرۈپكەن، مانا قىساس ئالامىغان ئالامەت يوق. ھەممىسى تۈگىدى. يەنە بىرسى، ئاندىكى رىبانىڭ يۈزىنىڭ ھەممىنى ئۈچۈن مېنىڭ تەختىمنىڭكى، مېنىڭ پۇتۇم تەختىگە قويدۇم. دەسسىۋەتتىم. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ ئابباسنىڭكى قىلغان مۇشۇ، قىلغان ئېلىپ بارغان مۇشۇنداق نېمىسى بار، رىبا ئىشلىرى بار. بۇنىڭكى پاي دېگەن نەرسىنى ھەممىنى ئەمەلدىن قالدۇردۇم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭ ئەسلى پۇلىنى ئالىدۇ. بۇنىڭدىن كېيىن ئەگەر پۇلنى ئېلىپ قالسا، ئۇ چاغدا رىباچۇ بولمايدۇ دەپ ئۆزىنىڭكى تاغىسىنىڭكىنى تۇنجى قېتىم مۇشۇنى قويدۇم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. شۇ دېگەن. ئەمدى يەنە دەيدۇ ئاللا تائالا ئۇنىڭ ئاخىرىدا، فَإِنْ لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ. ئەگەر سىلەر ئۇنى قىلغىلى ئۇنىمىساڭلار، ئۇنى چۈ قىلمىساڭلار، يەنى بۇيرۇغان نەرسە نېمىتى؟ رىبانىڭ ئۆزى ھارام. ئەمدى بۇنى يەتكەندىن كېيىن، بىلگەندىن كېيىن دەرھال بۇرۇنقى ئىش تۈگىدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنى قىلمايسىز. ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، بۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلىپ كەتتى ئەمدى. نېمە قىپتۇ ئۇنى؟ ئەگەر ئۇنى قىلغىلى ئۇنىماي، يەنە رىبا قىلىمەن، ۋاي، شۇ ياخشى ئىشكەن دەپ ئاشۇنداق قىلىپ قالسىڭىز، ئۇ چاغ نېمە قىلىڭ؟ فَأْذَنُوا. ئى ئادەم، بىلىڭلار سىلەر، ئاللا تائالا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرەپتىن بىر ئۇرۇشنى چۈ بىلىڭلار. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرەپتىن بىر ئۇرۇش كەلدى سىلەرگە. ئۇرۇش كەلگەن سىلەرنى تۇتۇپ سولاپ، ئاشۇ ئاپىرىپچۇ مۇشتاقچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. يەنى سىلەر ئۈچۈن. ئەمدى بۇ ئايەتتە باردۇر، مانا رىبا قىلىۋاتقان، رىبا بىلەن ئىش قىلىۋاتقان ئادەملەرگە ناھايىتى قاتتىق تەھدىتچۇ بار. ئەمدى ئۇ ۋاقىتتاكى مانا مۇشۇ تەھدىت بار دەيدۇ. بۇ ئاللا، ئاللا رەسۇلى تەرەپنىڭكى ئۆزىدىن بۇ قاتتىق تەھدىت بولغاندىن كېيىن بۇ ئالاھىدە گۇناھچۇ ئەمەس. ئاجايىپ قورقۇنچلۇق. ئاللا، ئاللا تەرەپتىن، ئاللا، ئاللادىن بولغان بىر ئۇرۇشنىڭ ئۆزى سىلىچۇ كېلىپ قالىدۇ، سىلىگە بولىدۇ دېگەندىن كېيىن ئاللا ئۇرۇش بىلەن قىلىپ قالسا ئەسكەرلىرى بار. يەنى ئەسكەرنىڭ ئۆزى ھەر خىل نېمە، وَمَا جُنُودُ رَبِّكَ إِلَّا هُوَ. ئاللا تائالانىڭكى ئەسكەرنى پەقەت ئاللا بىلىدۇ. باشقا ھېچقانداق نەرسە، ئويلىمىغان يەردە ئۇ يەردىن، بۇ يەردىن چىقىپ قالىدۇ. ئىنتىقام ئالىدۇ ئاللا. ھەرگىز بۇنداقچۇ، ئاشۇ ھارام دېگەن ئۇققاندىن كېيىن قايتا قىلىمەن دەپ ئۇنداق قىلماڭلار. مۇئمىن مۇسۇلمان بولساڭلار دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئۆلىمالار شۇڭا بۇ ئايەتكە ئاساسەن مۇشۇ رىبا قىلغان مەسىلىنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز؟ بەزىلەر دەيدۇ، ئايەتكە ئاساسەن ئاپىرىپ ئىسلامىي دۆلەت ئۇنى ئاپىرىپ تۇتۇپ، ئۇنى قانداق قىلىدۇ؟ ھەپسكە سولايدۇ، ئۇنى ئاپىرىپ ياكى جازالاپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تەرەپتىن بولغان نېمە بۇ؟ ئۇرۇش. ئۇرۇش بولغان نېمە؟ ئۇرۇش ئۇنى خارلاش، ئۇنىچۇ جاپا قويۇش. ئۇنداق بولغاندىكىن ئۇ جاپا قويۇش، مۇشەققەت قويۇش بولغاندىكىن ئۇنى سولاپ مۇنداق قىلساق ئۇ چاغنىڭ بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلىمىز، ھەتتاكى باشقا جازانىمۇ شۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار بۇ يەردە دېگىنى ئاللا تائالانىڭكى ئۇنى مەقسەت قىلماقچى ئەمەس. بۇ يەردىكى رىبانىڭكى گۇناھنىڭكى ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى بىلدۈرگەن گەپ. ئۇنداق بىر ئىشچۇ قىلمايدۇ. قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. ئەمدى ئۇ ۋاقىتتاكى ئۇ نېمىلەر، ئۇ ۋاقىتتاكى ئۇ ئايەت چۈشۈشىدىن دېدىلەر ئۇلار، لا يەدىيە لەنا بىھەربىھى. مانا دېدىلەر ئۇلار، يوق، بىزنىڭ قولىمىز، بىز ئۈچۈن قول يوق، ئۇنىڭ بىلەن نېمە قىلىشقا، ئۇرۇشقا قولچۇ يوق، دەپتۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا قولچۇ يوق دەپتۇ. پەزانى بەردى. يەنى ئىككى قولۇم يوق بىز ئۈچۈن. لا يەدىيە. بىزنىڭ ئۈچۈن نېمە يوق؟ ئىككى قول يوق دەپتۇ. يەنى لا يەدەينى دېيىشچۇ كېرەكتى. لا يەدە لەنا. ئىپرات بار دەيدۇ. يەنى بىز ئۈچۈن نېمە يوق؟ ئۇ چاغدا ئەمدى بۇ بىز ئۈچۈن ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللا بىلەن ئۇرۇشقا بىزنىڭ كۈچىمىز يوق ئەمدى. دەپ بەزى ساھابىنىڭ ئۆزى ۋاي ئاشتاق دەرھال يېنىپتىكەن. ئاللا، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر ئۇرۇش بولىدۇ سىلىگە دېگەندىكىن، ئۇنداق تەڭ كېلەلمەيمىز. ئاللا دېگەن ئىلاھ، بىزگە نېمە؟ مانا ئۇ بىزگە نېمىكى ئەت، ئۇنداق بولغاندا كۈچىمىز يوق دەپ ئاشتاقچۇ دەپتىكەن. ساھابىلەر ئاشتاق دەپ كېتىپتىكەن. ۋە ئەگەر تۆۋە قىلساڭلار، يەنى ئاشۇ رىبا ئىشنى قىلىشنى ئۆزىدىن قايتساڭلار، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ فەلەكۇم رۇئۇسۇ ئەمۋالىكۇم لا تەزلىمۇنە ۋە لا تۇزلەمۇن. ئۇ چاغدا سىلەر ئۈچۈن باردۇر. ئەمدى بۇنىڭدىكى رىبانىڭ ھەممىنى توختىتىپ، بىر گەپ چۈشۈنۈپ قالغاندىن كېيىن، ئاشۇنداق قىلغان بولساڭ، ئۇچا تۆۋە قىلىپ، سىلىگە باردۇر، سىلىنىڭكى مېلىنىڭ بېشى. يەنى رەسىمال، ئەسلى مالنى ئېلىۋالساڭ بولىدۇ. مەسىلەن، 100 كوي يا 1000 كوي بەرگەن بولسا، 1000 كوينىڭ ئۆزىنى ئالىسىز، ئۇنىڭدا ئۆسۈم دېدىڭىزما كېلىشكەن، ئۇنى ئۈچۈن ئالمايسىز. ئۇنى ئېلىۋالساڭ بولىدۇ. ئۇ چاغدا قانداق قىلمايسەن؟ زۇلۇم قىلمايسەن. زۇلۇم قىلىپ، ئۇ چاغدا، ھە، ئەمدى بۇنىڭدىكى مەن رىبا ئىشنى قىلمايمەن، ھازىر 2 ئاي بولدى، 2 ئايلىق، رىبانى تاپ، ئەمدى بۇ پۇلنى بەر دەپ، بىچارە غەرىب مىسكىنلەرنىڭ ئۆزى، پۇل ئالغان ئادەمنىڭ ئۆزىنى ئۇنداقمۇ زۇلۇم قىلمايدۇ. زۇلۇم قىلمايسەن. مانا ئۇ پۇلنى نېمە قىلىش ئارقىلىق، مانا، لا تۇزلەمۇن، ھە، پېشىتىن. لا تەزلىمۇن، ھە، زىيادە قىلىش ئارقىلىق زۇلۇممۇ قىلمايسەن ۋە سىلەر ئۈچۈن زۇلۇممۇ قىلىنمايسەن. زۇلۇم قىلماي، ئۇ چاغدا پۇلى كامىيىپ كېتىپ، مەسىلەن، 100 مىڭ كوي بەرگەنتى، ئۇنى 990 كوينى، نېمە قىل، ئۇنىڭكى ئۆزىنى ئال، قالغان 10 كوينى بەر. بىچارە نېمە قىپتۇ دېمەيمىز. سىز قانچە پۇل بەرگەن بولسا، شۇنى ئېلىۋالساڭلار، ئۇ چاغدا، ئادەمگە زۇلۇم قىلمايسەن، ھەم سىلىگە زۇلۇم قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەسلى مالنىڭ ئۆزى رەسىمال دەپ ئاتىلىۋاتقان، ئاشۇ ئاساسىي ياتتۇرغان، بەرگەن ئاشۇ پۇلنىڭ ئۆزىنى بېرىپ، ئۇنى ئۆسۈمچە ئالماڭلار، دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. ۋە ئىن كانە زۇ ئۇسرەتىن فەنەزىرەتۇن ئىلە مەيسەرەتىن ۋە ئەن تەسەددەقۇ خەيرۇل لەكۇم ئىن كۇنتۇم تەئلەمۇن. ۋە ئەگەر ئەمدى نېمىكەن، ئەگەر بولسا قەرزدار، ئەگەر بولسا تەسنىڭ ئىگىسى ئىكەن. ئەمدى رىبا ئالغان ئادەم ئۆزى ناھايىتى ئېغىر كۈندىچۇ ئىكەن. ئېغىر كۈندە بولغان بولسا، ئۇ چاغدا سېنىڭ گەدىنىڭ ۋاجىپتۇر، نېمە قىلىش، ئۇنى كېچىكتۈرۈش. ھازىر بەر، بەر دەپ ئۇنداق قىلالماي، ئۇنى نېمە قىلداق، ئۇنى كېچىكتۈرۈپ، ئۇنى بىر ئىككى ئاي يا بىر قانچە ۋاقىت كېچىكتۈرۈپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋە ئىن كانانىڭكى ئۆزىنى ئىمام سۇيۇتى ۋەقەئە دەپ تەپسىر قىلدى. ۋەقەئە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى كانىنىڭ ئۆزى ئىككى خىل ئىشلىتىلىدۇ. بىرسى ئەپئال نېمە؟ ناقىس. ئەپئال ناقىس بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا بۇ كانىنىڭ ئۆزى مۇبتىدا خەبەر قىلىپ جۈملىگە كىرىدۇ. جۈملىگە كىرگەن ۋاقتىدا ئۇنىڭكى مۇبتىداسى پەش، ئۇنىڭكى خەبىرى نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ. كانە زەيدۇن قائىمەن دېگەندەك. ئەمدى يەنە بىر شەكىل بار، كانىنىڭ ئىشلىتىشى ئۆزى ناقىس پېئىل ئەمەس، تام پېئىل. تام پېئىل بولغان ۋاقتىدا قالغان پېئىللارغا ئوخشاش، مانا مۇبتىدا، يەنى مەن ئۇ مۇبتىدا خەبەر كىرمەيدۇ. ئۇنىڭ ئەگەر لازىم بولسا پائىللەر تۈگەيدۇ، مۇتەئەددى بولسا مەپئۇل كېلىپ تۈگەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئىمام سۇيۇتى، مۇ يەردە كانىنىڭ ئۆزى ئەپئال ناقىس ئەمەس. ئەپئال ناقىس بولماي، بۇ نېمە؟ ۋەقە مەنىدە، يەنى پېئىل تام بۇ. كانىنىڭ ئۆزى دەيدۇ. شۇڭا ۋەقەنىڭ دېيىشى شۇ. يەنى ئەگەر بولسا بىر غەرىم دېگەن نېمە؟ قەرزدار. ئەسىرەتنىڭ ئۆگزىسى بولۇپ قاپتۇ. بەزى قىرائەتنىڭ ئۆزىدە مۇنداق دەپ باركەن. ۋە ئىن كانە زا ئۇسرەتىن دەپ. زۇ ئەمەس، زا دەپ كېلىپ باركەن. ئۇ چاغدا ئۇنىڭكى نېمىنىڭ ئۆزى نېمە؟ ئۇنىڭكى پائىلنىڭ ئۆزى ئايەت بار، ئەپئال ناقىس قاتارىدىن بولىدىكەن. ئەمدى قەرزدارنىڭ ئۆزى تەس كۈندە قېپتۇ، بېرەلمەيدىكەن. بېرەلمىگەن بولسا، فەنەزىرەتۇ مۇبتىدا مەھزۇف خەبىرى. مۇبتىدا خەبىرى نېمە؟ مۇبتىدا مەھزۇفنىڭكى خەبىرى مەھزۇف بولغان مۇبتىدا. بەس سىلىنىڭ گەدىنىڭلىكىدۇر نېمە؟ كېچىكتۈرۈش. كېچىكتۈرۈش دېگەن مۇبتىدا بولىدۇ، ئەلەيكۇم دېگەن خەبەر. ئاندىن ئۇ سىلى ئۇنى نېمە قىلسا كېچىكتۈرۈش. ھازىر بەرمىسەڭ دەپ دېمەيسىلەر. يەنى كېچىكتۈرۈشتۇر شۇ ئادەمنى ياكى سىلىگە ئۇ ۋاجىپتۇر، ئۇنىچۇ كېچىكتۈرۈش. ئۇنىڭدىن ئالغان پۇلنىڭ ئۆزىنى ھازىر بەر، نېمىشقا بەرمەيسەن دېمەي، ئۇنى نېمە قىلىڭلار؟ قاچانلىققا بېرىدۇ، شۇنىڭغا قاراپ كېچىكتۈرۈپ ئاشتاقچۇ قىلىڭلار دەيدۇ. نېمە كېچىكتۈرىمىز؟ ئىلا مەيسەرەتىن. مانا كەم باي بولغان قەدەر كېچىكتۈرىمىز. نېمە قىلىمىز؟ باي بولغان كېچىكتۈرىمىز. يەنى بۇ مەيسەرەت دېگەن گەپ سىننىڭكى فەتھىسى بىلەن ۋە سىننىڭكى پەشى بىلەن. ئۇ ئىككى خىل قىرائەت. مەيسەرەتۇن ۋە مەيسۇرەتۇن دەپ ئوقۇساق بولىدىكەن. يەنى باي بولغانغىچۇ قەدەر كېچىكتۈرىسىز دەيدۇ. ئەمدى بۇ ئىسلام ھاكىمىيەت بۇ مەسىلىنىڭ ئۆزىدە قەرز ئېلىش ۋە قەرز بېرىش ۋە قەرزنى ياندۇرالماس قانداق قىلىش توغرۇلۇق، بۇ توغرۇلۇق تەپسىلىي نېمە بار؟ ئەھكاملارچۇ بار. ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ بەزىلەر سولاپ ئاشتاقچۇ قىلىمىز دەيدۇ. بەزىلەر سولاشقا بولمايدۇ. ئۇنى رەسمىي ئېلىپ بېرىش كېرەك. ئۆزى ئىختىيار قىلىپ ئىشلىتىپ ئاشتاق نېمە قىلىش دەپ ئوخشىمىغان نېمە بار؟ بايان شۇ بار. ۋە يەنە ئاخىرىدا ئاللا تائالا شۇنداق دەيدىكى، ۋە ئەن تەسەددەقۇ خەيرۇل لەكۇم ئىن كۇنتۇم مۇئمىنىن. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى رىبا قىلىشقان ئادەم بىكار ئالمايدۇ پۇلنىڭ ئۆزىنى. بىچارە بولۇپ قالغان، قول ئىلكى يوق بولغاندىن كېيىن، ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا ئەگەر سىلەر بېرەلمەي تارتىپ قالغان ئۆزىنىڭ ئەسلى پۇلىنىڭ ئۆزىنى كېچىكتۈرۈپ ئاشۇنداق قىلىڭلار. ھازىر دەرھال كېچىكتۈرۈپ قىلماي، باي بولغانچە بېرەرسىز دەڭلار. ئۇنداق قىلساڭ تېخىمۇ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئەگەر شۇنىڭكى ئۇنى سەدىقە قىلىپ بېرىۋاتقان ئۇ پۇلۇڭنى. ئادەم بېرەلمىدى يا. بېرەلمىگەندىن كېيىن ئۇ چاغدا بۇنى شۇنداق قىلىۋاتقان بولسا، سەدىقە قىلىپ ھەممىنى بوپتۇ. ئاشۇ مېنىڭ پۇلۇم ھەممىنى بېرىۋاتتىم سىلىگە. ئالمايمەن. دېگەن بولسا، سەن ئۈچۈن ئەگەر مۆمىن بولساڭ، بۇ ئىش ياخشى. نېمىشقا؟ بۇنىڭكى ئاللا تائالا ھەم ساۋاب بېرىدۇ، ھەم دۇنيادىمۇ خەلق ئوتتۇرىسىدا ئاندىكى ئۇ بىلەن، بۇ ئادەم بىلەن، قەرز ئالغان بىچارە بىلەن ئىككىسى ئوتتۇرىدا ئاندىكى مۇناسىۋەت تېخىمۇ ياخشىلىشىدۇ. دەيدۇ. ۋە تەسەددەقۇ دېگەن تاشدىكى بىلەن تانى ئەسلىدىكى سادقا نېمە قىلىش، ئىدغامچۇ قىلىش. ئەسلى نېمە؟ تەتەسەددەقۇ. تەتەسەددەقۇ بولغان بىر تانىڭ ئۆزى سانى، تانى سادنىڭ ئىچىگە نېمە قىلدۇق؟ ئىدغامچۇ قىلدۇق دەيدۇ. تەخفىف بىلەن ۋەن تەستەقۇ. ئۇ تانى چۈشۈرۈش بىلەن بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ تەتەسەددەقۇ ئەلەل مۇسىرى بىل ئىبرائى. يەنى شۇكى سەدىقە بېرىۋاتقان تەس كۈن كەلگەن كىشىگە نېمە قىلىش بىلەن ئۇنىڭكى گەدىنىنى يوق قىلىش بىلەن، ئىبرا، ئۇنى پاكىز قىلىش بىلەن. مۇشۇنداق بوپتۇ، مەسىلەن، ئۆتۈۋاتتى. بۇ قەرز ئالماڭ دېيىشىڭىز ئۆزى سىلەر ئۈچۈن ياخشىدۇر، ئەگەر سىلەر بۇنى شۇ بىلسەڭلار. بىلەلمىسەڭلار مەيلى، بىلىپ قالسا سىلەر ئۈچۈن ھەر تەرەپتىن نېمە ياخشى دەيدۇ. شۇنىڭكى جەزمەن ئۇ سىلەر ياخشىدۇر، ئانداق بولغان بۇ ياخشى ئىشنى شۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى ھەدىستە مۇنداق دەپ بار. بىر ئادىمىكى مانا پەيغەمبەر شۇنداق دېگەن. بىر ئادىمىكى مانا مۆھلەت بەرسە، تەس كۈن قالغان قەرز ئىگىسىگە. مانا ياكى ئۇ قەرز ئىگىسىنىڭكى ئۆزى بۇ ئادەم نېمە قىلىپ قويۇۋېتىپتۇ. ۋاي، بېرەلمىغاندىكىن ئالماي بۇنى دېگەن بولسا، مانا ئۇ كىشىگە ئاللا تائالا سايە يوق. پەقەت ئاللانىڭكى سايىسى ئۆزىدە ئاللا ئۇ كىشىگە نېمە بېرىدۇ؟ سايە شۇ بېرىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلغان. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق قەرز بېرىپ تۇرۇش مەسىلىنىڭ ئۆزىگە ئەگەر دېگەن ۋاقتىمىزدا ئادەم ئەمەلىيەتتە يوق بولغان بولسا مەيلى. ئەمما بۇنى بار تۇرۇپ ئۇ چاغدا بەرگىلى ئۇنىماي قالغان بولسا، ئۇ ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ ھەم زۇلۇم. ئۇنىڭكى شۇنداق بەرمەي تۇرۇپ يېۋالغان مالنىڭ ئۆزىنىڭكى پايدا ئالغان بولۇپ قالسا ھارام. نېمە ئۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەتلۇل غەنىي زۇلمۇن دېدى. ئۇنداق بولغاندىكىن كېچىكتۈرۈپ ئاشتاق قىلىۋالغاننىڭ ئۆزى باي تۇرۇپ بېرىشى ئىمكانى بار تۇرغۇ. زۇلۇم، يەنى ھارام بولىدۇ. ئەمدى بۇ ئادەم رەسمىي ئەمەلىيەت كۈن ئاشتاق قىپتۇ. قىپ قالغان ۋاقتىدا ئەسلى قەرز ئىگىسى بولغان ئادەم بۇنى ئۆتۈپ كەتكەن نېمە ياخشى. ئالالماي نېمە قىلغان بولسا، ئەمدى ئاللا تائالا يەنە بىر يەردە بۇ ئادەم ئويلىمىغان يەردىن چۈشۈپ بېرىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېگەندەك، دۇنياغا بارغان ۋاقتىدا مانا ھەممە دۇنيا، ھەممە نەرسە تۈپتۈز بولىدۇ. ئۇ يەردە ھېچقانداق بىر قۇتۇلۇپ قالىدىغان، ئۇ يەردە راھەتلىنىدىغان بىر نەرسە يوق. ئۇ يەردە بىردىن بىر قۇتۇلغان نەرسە مۇشۇ دۇنيادا ئاشۇنداق كەمبەغەللەردىن، پۇلنى ئۆتەلمىگەن كىشىلەردىن ئاشۇنى ئالماي، ئاشۇنداق سەدىقە بېرىۋېتىشنىڭ ئۆزى ئاشۇ سەۋەبچۇ بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىچۇ مۇشۇنداقچۇ قىلىڭلار، ھەي بايلار، پۇل بار كىشىلەرچۇ مۇشۇنداق قىلىڭلار دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.